بلوچی زبان و لبزانک ءِ راجدپتر۔ ندکار سید ہاشمی۔ رجانکار بالاچ حمید نور۔ کتاب ءِ تہر زبان ءِ راجدپتر۔ رجانک۔ چاپ فروری 2025۔ بہر و بانگ کنوک علم و ادب پبلشرز کراچی، شنگکار ہپرنگ۔ نامدات بلوچی زبان و لبزانک ءِ مستریں ندکار سید ہاشمی ءِ نام ءَ کہ چہ وتی مرگ ءَ بلوچی زبان و لبزانک ءِ کاراں گلائیش ات۔ من از بیگانگاں ہرگز نہ نالم کہ با من ہرچی کرد آشنا کرد۔ شاہزانتیں سید ہاشمی ءِ کارانی ہرچ توسیپ و ساڑائی بہ بیت کم انت۔ آئی ءِ ہمک کار بے مٹ و بے درور ات۔ لبزانک ءِ ہر پڑا کہ آئی ءَ ندکاری کرتگ ات، ند ءِ وتی واہگ بوتگ کہ انگت نبشتہ بہ بیت۔ دریگتے بے وفائیں زند ءَ وفا بکرتیں، گڑا ہما کار کہ شاہزانتیں ہاشمی ءَ ونتگ اتنت، ارمان کہ سرجم نہ بوتنت۔ اے کتاب راستے کہ من رجانک کرتگ، بلے ایشی ءِ واہگ وت شاہزانتیں ہاشمی ءِ بوتگ۔ پمیشکا یک بہرے کہ کتاب ءِ بندات ءَ ہوار انت، ہمے کتاب بزاں بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ ءِ بلوچی انت۔ وت سید ہاشمی ءِ واہگ بوتگ کہ اے کار بلوچی ءَ بہ بیت۔ من ہمائی واہگ پیلو کرتگ۔ اے گپ گیشتگ کہ من آئی وڑا بل آئی ندکاری ءِ کشا ہم اوشتات نہ کناں۔ بلے وانوکاں بس ہمے گوشگ لوٹاں کہ اے ہمائی ءِ واہگ بوتگ۔ بس ہمائی ءِ واہگ ءِ پیلوی ءَ من رجانک کرتگ۔ گندئے مئے دراہیں ندکار و زانتکار شاہزانتیں ہاشمی ءِ منتگیں واہگاں یک یک ءَ پیلو بکن انت، داں بلوچی زبان و لبزانک ءِ یکے و بازیں پڑاں شاہگانی ءَ کئیت انت۔ دومی ہما جیڑہ کہ انگت گوں بلوچی ءَ ہمگرنچ انت، آ وت گیش انت، بس نبیسگ لوٹیت۔ شاہزانتیں سید ءَ ہچبر نہ چارتگ کہ آئی ءِ کاراں چہ کسے وش بیت کہ زہر بیت۔ آئی ءَ کسے ءِ گوشگ ءِ پدا کار نہ کتگ، بلکہ زبان و لبزانک ءِ لوٹانی پدا ندکاری کرتگ۔ لبزانک ءِ ہر پڑے کہ ہورک بوتگ و کارے پکار بوتگ، سید ہاشمی ءَ ند وتی ہما پڑا ترینتگ۔ لچہی پڑا لچہ کاری کتگ، زبان ءِ پڑا زبان زانتی کتگ، ردانک ءِ پڑا گدار نویسی کتگ، راجدپتر ءِ پولگ ءَ ہم ندکاری کرتگ۔ تاک و تاکبندانی زبان ءَ را پکار بوتگ، داں گوں سرچمگ ءَ سہرا بوتگ۔ اگاں نوکبہنداں سکین پکار بوتگ، گڑا سستگیں دستونک ءَ گوں سہرا بوتگ۔ بلوچی ءِ پولکاری ءِ پڑا شاہ لچہ کار ملا فاضل پمن و پرتو شوہازتگ۔ من کجام چیزانی نام ءَ بگراں کہ گپ ہلاس بنت، بلے سید ءِ ندکار ءِ بابت ءَ تران برجاہ مانیت۔ پمشکا وتی پوچکیں گپاں گونڈ گراں و ہمے گوشاں کہ سید ہاشمی ءِ واہگ بوتگ کہ بلوچ ندکار پہ دل و صدق بلوچی نبشتہ بکن انت و بلوچی لبزانک ءَ را ردوم بدینت۔ مرچاں ہما دل صدقی گار انت کہ مارا شوہازگی انت۔ بالاچ حمید نور۔ دلگوش۔ اے بہر کہ جہلا دئیگ بوتگ، اے سید ہاشمی ءَ وتی جند ءَ رجانک کرتگ کہ آ وت گوشیت کہ اے نبشتانک بلوچی زبان و ادب کی تاریخ نامی کتاب ءِ بنگیجی بہر انت۔ اگاں مستریں ارواہ و جہانانی واجہ ءِ کمک ہمراہ بوت، کم کم و لچہ لچہ ءَ اے کتاب ءَ ماں الس ءِ تاکدیماں شنگ کنگ بیت۔ سید، الس تاکبند، تاکدیم 171۔ بزاں سید ہاشمی ءِ وتی واہگ بوتگ کہ ہمے کتاب ءَ بہر بہر ءَ چاپ بہ کنت، بلے زند ءَ موہ نہ دات۔ من پیسرا سید ہاشمی ءِ جند ءِ رجانک کرتگیں بہر ءَ دیما کاراں و پدا سید ءِ کتاب ءَ سرجم ءَ بلوچی ءَ ترینگ ءِ جہد کناں۔ اے بہر منا واجہ اے آر داد ءِ منت ءَ دست کپتگ۔ واجہ ءِ لک ہزار منت وار۔ رجانکار۔ مرزانک۔ یک راستمنیں واجہے ءَ چتوریں دلدوستیں گپے جتگ کہ پہ مردم انچوش کہ ساہ ءِ زیرگ اژگردی انت، ہمے رنگ ءَ زبان پہ اے ساہدار ءَ اژدر بزاں لازم انت۔ بلے البت ساہ ءِ بستار سرکار انت، مردم مردم انت، بلے ہر ساہدارے بے ساہ ءِ زیرگ ءَ نہ بیت کہ گوں ہمے ساہ ءِ جند ءَ آئی ءِ جند ءِ نام ساہدار ہمگرنچ انت۔ ہمے ساہداران ہم چو کہ مردم ءَ چہ ساہ ءِ زیرگ ءَ دومی مستریں چیز توار انت کہ ایشی ءِ پکاری ہم پہ اشاں چو کہ مردم ءَ اژگردی انت۔ پرچا کہ ہمے گنگدامیں ساہداراں ہم پہ وتی باہندانی درانگاز کنگ ءَ یک آواز ءُ توارے پکار بیت کہ گوں ہمے توار ءَ آ وتی درد ءُ تورشت، زہر ءُ ہژم، وشی ءُ شادانی ءُ دگہ ہر رنگیں باہنداں پدر کت کن انت۔ یک انچیں گوشتنے کہ صد ہزاراں رندا بلکیں چد ءُ گیش ہزار ہزاراں رنگ ءَ گوشگ بوتگ، اگاں کسے آئی ءَ پہ ترندتر بہ کنت، اگاں کسے آئی ءَ پدا ترندتر بہ کنت ءُ بگوشیت، آ سک بے تام ءُ بے پکار بیت۔ بلے ہرچ رنگ ءَ اے گوشتن ءَ من یک برے پدا گوشاں کہ مردم ہما ساہدار انت کہ گپ جت کنت، بزاں گچینیں ساہدار انت۔ اے نام ہم اے زانتکاریں ساہدار ءَ پہ وتا وت نام گپت کرتگ۔ بزاں وتی جند ءِ گپ ءِ منوگر انت کہ مردم چو ایدگہ ساہداران انت یا کہ دلوتے، اے گپ چہ بن ءَ ہم راست بیت، پرچا کہ مردم ءِ بنگش ءِ زندمانی ہم چو کہ ایدگہ گنگدامیں ساہدارانی زندمانی ءَ انت۔ انچوش کہ رستر، مرگ ءُ دلوت، دلوت ءِ چک چہ کسانی ءَ بزاں چہ زانت ءُ سما ءِ سیمسراں رسگ ءَ ساری وتی درد ءُ دور ءُ وشی ءُ نہ وشی ءِ درانگاز کنگ ءُ لہتے گچینی توار ءُ آواز کش انت۔ ہمے رنگ ءَ مردم ءِ چک ہم چہ ساہدارانی چکاں جتاہیں راہبندے نہ داریت۔ مردم ءِ چک وتی وشی ءُ نہ وشی ءِ سہرا کنگ ءَ کندگ ءُ گریوگ ءِ تواراں کارمرز کنت۔ ہمے رنگ ءَ یک پشی ءِ چکے ہم شد یا کہ دگہ پکاریں ساہے ءِ سہرا کنگ ءُ دردناک یا کہ وشی ءِ پدرا کنگ ءَ ہم پردردیں توارے درشان کنت۔ اے بنگیجی توار بے جیڑہ ءَ چہ مستریں ارواہ ءِ جند ءِ مہربانیانی راہدربری انت۔ چہ ایشی ءَ رند آئی ءِ مات ءِ توار ءُ آواز ءَ اشکنت ءُ آیانی گیگان کنگ ءَ بنگیج کنت۔ ہمے رنگ ءَ مردم ءِ چک ہم دیمترا چہ شاہ ارواہ ءُ ابرم ءِ نیمگ ءَ داتگیں زانت ءُ توارانی بستار ءُ کمک ءُ راہدربری ءَ کم کم ءَ گپ جنگ بنگیج کنت۔ چیزے مردمانی وشمنی ایش انت کہ مردم ءِ چک ءِ گپ جنگ دربرگ ءَ مستریں نیمون آئی ءِ مات ءُ پت انت ءُ ہمیشانی لوٹ ءُ جہد ءِ پدا اے کار سرجم بیت۔ بلے من اے وشمنی ءِ منوک نیاں۔ البتہ ابوالکلام آزاد ءِ گوشتن ءَ مردم یا کہ دگہ ساہدار ءِ چک چہ پیداک بوگ ءَ رند انچوش کہ ساہ زیرگ زانت، ہمے رنگ ءَ مات ءِ گور ءِ مچگ ءَ ہم آ وت زانت۔ اگاں چوش نہ انت، گڑا مات ءِ مستریں جہد ءُ وس ہمدا کٹیت کہ وتی گور ءَ پہ زور چک ءِ دپ ءَ گوازینیت۔ بلے ہمے ننک ءَ اے گپ ءَ کئے گوشت ءُ اے کار ءَ کئے سوج دات کنت کہ اے گور ءَ چوش بچوش؟ پدا دلوت ءُ رسترانی چک انچوش بزگ انت کہ آیاں مات چجک یا گودان ہم وت شوہاز کنگی ءُ درگیجگی انت۔ پمیشکا اے منگ لوٹیت کہ گنگدامانی بے زانت ءُ بے سمائیں چکاں یک ندیستگ ءُ درنگیبی زوراوری الم ءَ راہدربری کنت۔ چوش ہم من زاناں کہ باز مردم اے گپ ءِ منوگر نہ انت، بلے منی وتی جند ءِ منوگری ایش انت کہ اگاں یک مردمی چکے ءَ پہک تہنا یک جاہے بند کنگ بہ بیت، آکر مستر بیان بیت، کم کم ءَ گوکو کنگ ءَ پاد آیگ ءُ اوشتگ ءُ گڈسرا راہ ءِ روگ ءَ دربارت۔ ہمے رنگ ءَ اگاں کسے گوں آئی ءَ ہچ رنگیں گپ ءُ ترانے مہ کنت ہم، بلے آ کہ مستر بیان بیت، وتی باہندانی درانگاز کنگ ءَ چیزے توار ءُ آواز چہ دپ ءَ الم در کنت کہ آواز ءُ توار ءِ کشک ءُ راہ ءِ روگ ءِ دربرگ ءِ اگدہ دار ہم ہما ابدی زوراک ءِ راہدربرے انت۔ آ دگہ گپے کہ آئی ءِ گپاں کس سرپد بوت نہ کنت۔ دو سے ماہ یا کہ چہ ایشی ءَ ہم پیسر چہ چک ءِ دپ ءَ اگو، غونگاؤں، ماں باغاں، اوں ءِ رنگیں توار بے کچہ ءَ در کاینت۔ اے توار یا کہ ہمے رنگیں دگہ توار چہ مردم ءِ چک ءَ ابید دگہ ساہدار ءِ چک ءِ دپ ءَ در اتک نہ کن انت۔ مردم ءُ دگہ گنگدامانی دپ ءِ بر یک نہ انت۔ شادی ءِ دپ ءُ زبان ءِ بر کمے گوں مردم ءَ دپ وارت، پمیشکا چہ آئی ءِ دپ ءَ خوکو یا کوکو یا ہمے رنگیں دگہ توار اشکنگ بنت۔ چد ءُ رند پنچ شش ماہ ءَ رند پہ بے سمائی آئی ءِ دپ ءَ اماں، ابا یا ماما ءِ گال در آیگ بنگیج بنت، بلے من اے گالانی گوشگ ءَ ہما مستریں ارواہ ءِ رہدربری ءِ آسر گوشاں۔ پرچا کہ اے سند ءَ ہم ننک چو زانتکار نہ انت کہ دگری ءِ گوشتگیں یا سوج داتگیں گالاں چو کہ شاگرد ءَ گوشت بہ کنت۔ اے راست انت کہ نی آ گالاں پہ جوانی اشکنت ءُ ہر آوازے ءُ توارے ءَ پہ جوانی دلگوش انت، بلے ہمے گالاں چہ آئی ءِ دپ ءَ در کنائینگ ءِ وس ءُ جوازت نہ آئی ءِ مات ءَ ہست، نہ پت ءَ۔ اے کلیں مہربانی ءُ راہدربری ہما مستریں استاد ءِ جند ئیگ انت۔ چوناہا اے مزنیں گیدر جنی لوٹیت، پرچا کہ دنیا ءِ گیشتر زانتکار ہما دومی سما راہ ءِ منوگر انت ءُ آیاں وتی من ءَ کرداری کتہ کاری ہم کرتگ۔ بژن انت کہ اے گیدر جنی سرجم کنگ بوتیں، بلے مئے کتاب ءِ نام ءَ آئی ءِ در ءُ بہرانی باروا دگہ مستریں سیمسر ءُ آپسراں رہگول است انت۔ پمیشکا ایشی ءِ بارہ ءَ گپ اشکنگ ءُ وتی جند ءِ سرگال ءَ دلگوش کنگ جوانتر انت۔ زبان ءِ بنگیج ءُ ردوم۔ زبان ءِ بنگیج ءُ ردوم ءِ چوناہا زبان زانتکار پیسرا بازیں دگہ دگہ رنگ ءُ وڑیں وشمنی ءُ رندگیری ءُ راہشونی نام گپتگیں رہبندانی منوگر بوتگ انت۔ بلے انوں اے گواچن ہم سہرا ءُ پدر بوتگ کہ زبان گوں مردم ءِ زندمانی ءِ ہر یک چیزے ءَ ہما رنگیں ہمگرنچی ءُ سیادی است، انچوش مردم ءِ زندمانی ءِ ایدگہ پکار ءُ اژدری چیزاں۔ ہما زمانگ ءَ کہ مردم چو کہ دگہ رستر ءُ دروتاں یک گچینی تہنائیں زندمانی ءَ ایلاک بوتگ، چونائیگا گنگدامانی تہا تہنائیں زبان سک کم انت ءُ یکجاہیں زند بود البار انت۔ گڑا آ زمانگ ءَ مردماں ہم چو کہ دگہ گنگداماں دگہ دگہ پکاری دمان ءَ لہتے دگہ دگہ توار در کرتگ۔ بلے چہ اے گواچن ءَ کس منوک زانت کہ اے تہنائی پہکیں تہنائی نہ بوتگ، پرچا کہ جتک ءُ ہمراہی ءَ ابید دگہ ہچ راہے نیست۔ پدا اے گپ ءَ ہرکس منیت کہ مردم ءِ دپ ءُ زبان ءِ پر ءُ ڈول ءِ سبب ءَ آ ہرچ رنگیں آواز ءُ توار پہ آسانی در کرت کنت۔ پمیشکا اے جتک یا دوئیں ہمنند ءُ ہمراہیں مردماں ہم چریشی ءَ رنگ گرگ بنگیج کرت۔ بزاں چہ وتی دل ءِ مراداں ءُ باہندانی درانگاز کنگ ءَ یک دگر ءَ چہ ہمے مراد ءُ باہندانی سرپد کنگ پہ وتی زانت ءُ سما ءَ دگہ دگہ رنگیں آواز ءُ توار کشگ بنگیج کرت۔ مردم ءِ تہا زانتکاری است، پمیشکا آئی ءَ پہ وتی کار سواری ءُ وتی جند ءِ دل ءِ مرادانی سہرا کنگ ءَ چہ وتی دگہ دگہ آواز ءُ تواراں کار گرگ بنگیج کرت ءُ ہمے دگہ دگہ رنگیں توار کہ مرچی ما اشاں گال یا لبز گوشیں، نامینگ بوت انت۔ آ اے رنگ ءَ پہ وتی ہر چیزے یا کارے ءَ آوازے جوڑ کنان بوت انت۔ بزاں پژکار ءُ ہر چیزے ءَ کہ آیاں پکار بوتگ، یک گالے گوشان ءُ منینان اش کرت کہ ہمے دیمترا نامگال، کارگال جوڑ بوت انت۔ بندر ءُ بنگشی گالانی تہا گیشتر ابرمی دروشم سہرا انت، انچو کہ انگریزی ءِ رین، عربی ءِ مطر، بلوچی ءِ ہور، فارسی ءِ باریدن یا بارش، ہندی ءِ ورشا یا برسات، پشتو ءِ باران، اے درستیں گالانی تہا ریہ ءِ آب بزاں حرف گون انت ءُ ہمے ریہ ءِ توار ترمپانی رچگ ءِ ابرمی جہت ءَ جاگیری ءَ کنت۔ دگہ یک گالے بلوچی ءِ برو انت کہ دگہ زباناں ایشی ءِ جاؤ، گو، زا، زاؤ، رو، بو گوش انت۔ اے گال ءِ تہا ہر جاگہ واو یا او ءِ ابرمی بزاں فطری توار است انت۔ بلے چہ ایشی ءَ پہک ءَ پہک ایش ہم گوشگ نہ بیت کہ دنیا ءِ کلیں زبانانی کلیں گال انچوش بنت، بلے اے رنگ ءَ کجام نہ کجام دروشمے ءَ گندگ بیت۔ پمیشکا زبان زانت ءُ زبان پول اناگہ ءَ وت پچ گڑنت ءُ دگہ راہ ہم پچ گڑیننت کہ پلاں گال ءِ بندر پلاں چیز انت کہ اے چیز چہ ابرمی بودشتی سیادی ءَ وت ءَ رکینت نہ کنت۔ چونائیگا زبان زانتانی یک مزنیں بہرے اے گپ ءِ پہک نہ منوک انت کہ اے گالاں ابرمی بودشت ءِ گیگان گوشگ پہکیں نزانتکاری ءُ بے بنیں وشمنی یے۔ بلے اے سسا ءِ نہ منوگری ءِ تلار رنگیں ایشی ءِ مستریں نیمون اش انت کہ مرچیگیں بودناکی ءِ دور ءَ ہم پہ گالانی جوڑ کنگ ءَ ما پدا ہما کوہنیں ابرمی بودشتی گال ءُ آیانی بزانتانی باہوٹ بئیں۔ مرچیگیں سائنسی دور ءَ ہم اگاں نوکیں چیزے جوڑ بیت، آئی ءِ نام بندگ، آئی ءِ بندات ءُ رنگ ءُ کار پدا ما وتی چم ءُ نظر ءَ ایر کنیں ءُ آئی ءَ انچیں نامے بندیں کہ گوں آئی ءِ کار پدا ہمگرنچ ءُ سیادی بہ کنت۔ ہمے رنگ ءَ بنگیجی دور ءَ ہم آ بنگیج مردماں ہمے رنگ ءَ اے چیز یا کارانی نام گوں رنگ، سوت، کار ءُ کردار ءِ سیادی ءَ ایر کتگ انت۔ گواچنی ءَ لازم نہ انت کہ ہر یک چیزے ءِ نام ہمے رنگ ءَ بندگ بوتگ، بلے چہ اے گواچن ءَ پشت پر ترینت نہ کنت کہ زبان ءِ یک مزنیں بہرے رنگ ءُ بو، آواز ءُ راج، ڈول ءُ جاور ءُ کار کردار ءِ سیادی ءُ ہمگرنچیں نام ءَ پر انت۔ چہ زانتگیں رنگ دفتری سر درگت ءَ بگر تاں کہ مرچی ما ہمے گنداں کہ ہر نوکیں چیزے ءِ نام آئی ءِ کس رنگ ءُ ڈول ءِ پداں ساڑاتگ۔ مرچیگیں دنیا سائنسی نوساچیں چیزانی نام ءَ ریڈیو زانتکار انت۔ آ درست ہمے رنگ ءَ پر بندگ بوتگ انت۔ انچوش کہ راکٹ، بائیسیکل، موٹر سائیکل، ایروپلین، جیٹ، ٹیلی ویژن، چہ ایشاں یک نامے چوشیں نیست کہ دگہ چیزے ءِ نام پہ آئی ءَ لازمی زورگ نہ بوتگ یا گوں دو انچیں نام دو گالی یا سہ گالی گرنچ نہ داتگ ءُ نہ ٹہینتگ۔ پدا اشانی تہا ہما گلا ءُ ساڑا اش انت کہ آ ابرمی یا چہ ابرم ءِ دروشمیں چیزانی نامانی تہا چہ بندر ءَ موجود انت۔ مرگانی نامانی تہا ہم مارا ہما چیز گندگ ءَ کاینت کہ درچک، کاہ، دلوت یا دگہ چیزاں ربیدگی ءُ ناماں گوں پہ بے سمائی ہمگرنچ انت۔ دگرا بل، مردم ءَ وتی جند ءِ نام ہمے ربیدگی درچک ءُ دار، سبزی ءُ دلوت ءُ اولاک ءُ رسترانی نامانی سرا بستگ انت۔ وہدے کہ مردمانی اے جتک دیم پہ بودناکی ءَ شت، ہانوادہ ءِ رنگ ءَ نی ہمے ہانوادہ ءِ چہ تاوان ءَ پاریزگ پگر ہال بنگیج بوت۔ چہ اے کار ءَ گوں کردار ءُ ہوریں نوکیں گالے سازگ بوت۔ پدا ہانوادہ ءِ آزایاں گیشتر بوگ ءِ سبب ءَ یک ءُ دگری ءِ دست کمک ءُ دست مدت ءِ پکار دیما بوگ نی جاور اے رنگ ءَ اتک ءُ سر بوت کہ اشاں گوں یک ءُ دگر ءَ نند ءُ نیاد کنگ کپیت۔ اشانی نند ءُ نیاد ءَ ہم گالانی امبار مستر کرت۔ بزاں وہدے یک ہانوادے تہنا پگر ءَ ات، آئی ءَ وتی پکار ءِ پدا نوکیں چیز ءُ کارانی وتی ہر یک مناتگیں نام پر بنداں کرتگ انت۔ نوں ہرچ گالے کہ اشاں وتی تہنائی ءِ زمانگ ءَ پدا ہانوادی ءِ وہد ءَ جوڑ کرتگ اتنت، ایش اش دومی لوگ ءَ ہوار بوتگیں ہانواد ءَ پیش اش کرتگ انت ءُ وتی ہانواد ءِ گونچان ءَ ہرچی کہ بست ات، آہاں ایش ہم درانگاز کرت انت۔ ایشانی میانجی ءَ انچیں گال ہم باز انت کہ گوں سند ءُ سیل ءَ دوری ءَ ہر دوئیں ہانواداں کم ءُ بازیگیں رنگ کارمرز کرتگ اتنت۔ انچو کہ بابا، بابو، بابی، باب، بپا، پپا ءُ ماما، امی، مامی، ممی، ایشی ءِ تہا بودشتی کرامات چو روچ ءَ انت کہ دسترانی تہا البار ءُ ہام انت۔ انچو کہ افریقہ ءِ شیر ءِ درکگ، ہما رنگ ءَ انت کہ ہندوستان ءِ جنگل ءَ نندوکیں شیرے انت۔ دومی گال انت کہ آہانی تہا ابرمی بودشت ءِ توار موجود انت، بلے مارا دگہ رنگ ءَ اشکنگ کاینت۔ اے آنوادی یکجائی ءَ ہمے بزانتیں دگہ دگہ گال یک دگرا زانتکار کرتنت و اے رنگ ءَ زبان ءِ گال بہار مستر بوت۔ ہمے سبب انت کہ ہر یک وش زید و وشگیار و شاشنابیں زبانی ءِ تہا یک چیزے ءِ باز نام بنت۔ چوش عربی سر، اذہب، روچ، امشپی درستانی بزانت یکیں برو انت۔ پدا جدار، حائط، سور، ہر سہیں گالانی بزانت بلوچی ءِ دیوال انت۔ و دومی دیما چماں شانک دئیں گندیں کہ یک گالے مزنیں بزانتے زیرگ بیت۔ ایشی ءِ نیمون ہم ہمیش انت کہ اگاں یک آنوادے یا کہ چہ آئی ءَ یک گورا دور ات، آئی ءَ ہم وتی پکاری ہمے چیز ءِ دگہ نامے ایر کرتگ و وہدے کہ اے آنواد وت مہ وت یکجاہ بوتنت، گوں یک دگرا ہوریا ہم چہ اشاں ہر یکے ءَ وتی وساچیں گال چہ بیرانی ءَ پاریزتنت و وت اش کارمرز کرتنت۔ بلے ایشی ءَ گوں ہور دومی آنواد ءِ گال اش ہم وتی ہمروچی زندمان ءِ تہا کارمرز کرتگ اتنت۔ اے رنگ ءَ ہر یک آنوادے ءَ دگہ آنوادے ءِ ہر گالے پہ سر و چم راست منت و کارمرز کرت۔ انچو عربی گال انت قادر۔ ایشی ءِ بزانتاں دلگوش بکن ات۔ اولی، یک چیزے اندازگ۔ دومی، اندازہ، کچ و کساس۔ سے، زور و زکت۔ چار، زوراکی۔ پنچ، عزت۔ شش، بوہیری و آریپی۔ ہپت، بے پرواہ۔ ہشت، زردار۔ نو، کوپگانی برزی و دگہ دگہ۔ اے رنگیں دو ہانوادے یکجاہ بوگ و دوستی ءِ پکاری ءِ سما کپت۔ ایشی اثر چوش بوت کہ آنوادی یکجاہ بوگ ءِ سیر و سانگ ءِ نوکیں راہبندے جوڑینت۔ و اے رنگ ءَ چہ آنواداں نوں زئی و کٹم ءِ بنپدار ایر بوت۔ بلے گوں ایشی ءَ ہمے آنواداں جوڑ کرتگیں زبان و آیانی وساچیں گالانی گواچن گار بوت۔ ہمے بابت ءَ کہ مرچی یک راجے ءِ دگہ دگہ کٹمان و یکیں کٹم ءِ دگہ دگہ آن مان و آنوادی تاں روچ مروچی گال و بزانتانی دگری ءَ گندیں کہ مرچی اشاں گالوار لہجہ ءِ نام پر کرتگ۔ مئے وتی جند ہی رنگیں یک زمانے ءَ پراہ راج مننگ۔ چوناہا وانندگانی یک ٹکے انگت ہمے گوشیت کہ اگاں یک زبانے ءِ یک گالے باز بزانت بدنت، اے زبان ءِ تنک دامونی انت، پرچا کہ ایشی ءِ بزانت ءَ چوش مننت کہ اے زبان ءَ ہمینچو گال ہم نیست کہ پہ ہر یک، ہر لبزے ءَ یک گالے کارمرد بکنت، بلے ما ایشی ءِ منوگر نہ ایں۔ و اے ساڑہ ءَ من ءِ بوہیری و وش کلامی و شاشنابی ءِ منینوک بیت۔ ایشی ءِ مستریں من اش انت کہ آ تنک پہناتی ءِ اے لنگی ءَ کہ ایشی بند انت، ایشی پہک انت۔ پرچا کہ اے رنگیں زبانانی اگاں گالے باز بزانت دنت، ہمے رنگ ءَ مئے یکیں چیزے نام ہم سک باز بنت۔ پدا دومی دیما ما نہ گندیں کہ اے زبانانی تہا یک یک چیزے ءِ چنت نام بنت و یک کارے ءِ واستا چنت دگہ گال است انت۔ پدا اگاں یک گالے و باز بزانت بگندیت، گڑا اے ہم المی انت کہ اے بزانتانی چارمی کرداری، جاہی، گالی و دگہ انچیں گچینی ساڑایانی گچینی و بندری گلا ہمے سرجمیں بزانتانی تہا گندگ بنت۔ و اے نیمگا ایشی ءَ ہم نچاریں کہ ما اے زباناں یک یک چیزے ءِ چنت نام و یک کارے ءِ چنت دگہ دگہ کار گال ہم است انت۔ پدا ہما یکیں گال کہ آئی ءِ بزانت باز انت، آئی ءِ بزانتانی جاوری، کرداری، جاہی و گالی و دگہ انچیں گچینی چیز اگاں بہ بنت، اے درستیں گالانی تہا یک بنیاد بزانتیں سیادی ءَ ہوار انت۔ انچوش کہ عربی گال رجع انت۔ ایشی ءِ بزانت اش انت، اولی، نمدی ءِ پسو، دومی، ہورا چہ رند پدا ہور، سیمی، نپسیت، چارمی، بہارگاہ ءِ سبزگ، پنچمی، اپس ءِ لڈ، ششمی آرجتیں جاگہ، ہپتمی کوپگانی جہلی بہر، گرند و دگہ دگہ۔ اے کلیں بزانتاں اگاں پہ جوانی ءَ بچارئے گڑا درست ہمے گال رجہ ءِ بن و بیہ ءَ سر بنت۔ بزاں واتر و واگشت یا کہ دوبارہ ءِ رنگیں بزانت دئینت۔ زبان ءِ ردوم کدی سرجم بوتگ؟ اے گپ ءَ الم ءَ گوشت بکنیں، بلے ایشی ءِ دیمروی و ردوم ءَ پہ زانت و گچینی پہ زبان ءِ ہدمت ءِ ہاترا کسی ءِ دست کمکی گون نہ بوتگ۔ چہ ایشی ءَ اے زانگ بیت کہ مردم ءِ ساریں زندمانی ءَ بگر تانکہ انوگیں سائنسی زمانگ ءِ بنگیج ءَ زبان ہچبر یکجاہیں جہد و زانتیں کوشستانی منتوار نہ بوتگ، بلکیں وتی سرا وت پہ بے سمائی سرجمیں رنگ ءَ اتکگ و رستگ۔ ہر زبانی ءِ تہا گوں مزن زانتکاری و شہگوشتنی ءَ یکجاہ چہ یک ءَ ہمیش بزانت داریں گال و ہم بزانتیں گالاں ابید گالبند و گوشتن ہمینچو گیشتر بہ بیت، اے درست آ زبان ءِ مزن پہناتی و شہگپتاری و کوہنی و مستریں نبیسوک انت۔ پمیشکا مردم ءِ زبان وتی گرز و پکارانی پدا وت گوں مردماں کوپگ پہ کوپگ و گام پہ گام ردوم زوران بوتگ، بلکیں ما ایش ہم گوشت کنیں کہ تاکہ مردم ءِ زبان بودناکی ءِ بلندی ءَ سر نہ بوتگ، بزاں راج ءِ ہمسنگی برجم نہ بوتگ۔ تنا وہدے آ وتی راج ءِ سربلندی و بودناکی ءِ برزتریں سیمسراں رسگ ءَ آئی ءِ دیمپان یا نیمونے بوتگ۔ بلوچی آب پہ چمدیست و دم ءِ زانگ ءِ وس و واک ءِ سیمسراں مرچیگیں دنیا ءِ زندگیں زبانانی تہا بلوچی آب بزاں الف با گندگ ءَ چہ درستاں کمتر انت۔ البت پارسی کہ چہ بلوچی ءِ چک اتکاں شمار بیت، یک انچیں زبانے کہ آئی ءِ آب یک بے علمیں شمارے چہ بلوچی آباں کمتر گوشگ بوت کن انت۔ پارسی زبان ءِ وتی آب 23 انت و بلوچی ءِ 25 انت۔ بلے یک گپے زانگ لوٹیت کہ ہمزہ زیر ءَ ماں فارسی ءَ یک آبے منگ نہ بیت و بلوچی ءَ ایشی ءَ آبے مننت۔ و دومی گپ ایش انت کہ پارسی پہ مزنیں یا و کسانیں یا ءَ تہنا یکیں یا ءَ کارمرز کنت و بلوچی چو کہ ہندی ءَ ایشاں دو جتاہیں گالوارانی دو آب منیت۔ اگاں ما ہمزہ، ہمزہ پیش و ہمزہ زبر ءَ ہم گوں پارسی آباں شمار بکنیں، بلوچی و پارسی آب شمار یک بنت و بزاں یا کہ فارسی آباں 25 شمار بکنیں، اگاں نہ بلوچی آباں ہم 23 بگوشیں۔ چوناہا ماں پارسی کتاباں چوشیں گال باز انت کہ آیانی تہا ثے، حے، ذال، صواد، ضواد، طے، ظے، عین، قاپ ءِ آب است انت۔ بلے رد کپگ نہ لوٹیت، پرچا کہ اے رنگیں درستیں گالوار فارسی یا غیر پارسی انت یا چد و راستر ہر گالے ءِ تہا کہ اے آباں یکے مان بیت، آ گال الما تازی بزاں عربی ءِ الف با قاپ ءِ آب ہم ہما ترکی گالاں گندگ بیت کہ ماں فارسی ءَ کارمرز انت۔ لاطینی آب۔ چوشی ءَ ہما زبان کہ ماں لاطینی بزاں رومن سیاہگ ءَ نبیسگ بوگ ءَ انت، چہ آیاں لہتے انچین انت کہ آیانی آب باز نہ انت، بلے آیانی بازیں آبے پدا ٹک و نشان یا دگہ جوان آبے ہور کرتگ و دگہ آبے جوڑ کرتگ کہ دگہ نوکیں توارے ءِ جاہگیری ءَ کنت، انچو کہ انگریزی ءِ SH کہ پہ شین ءَ کارمرز بیت کہ بند ءِ S ءِ جند وت جتاہیں آب و ہمے رنگ ءَ H ہم وت جتا و المیں جوان آبے۔ اگاں جوان بچارے، SH ءِ جند شین اناں، باید کہ شاہ وانگ بیت۔ انگریزی جند ءِ گالے مشاپ کہ باید انت میشاپ وانگ بیت، بلے میسیپ واننت ئے۔ باید انت کہ شین یا چے و ایدگہ المیں گالانی ہاترا گال اش جوڑ بکتیں، پرچا اشانی توار انگریزی زبان ءِ تہا ہست انت، گڑا آب ءِ جوڑ کنگ ءَ تاوان باری نیارتگ ات۔ دگہ ہم ہمے رنگیں زور جوڑ کرتگیں خے، غین، GH، KH انت کہ انگریزی ءِ جند ءَ اے گالوارانی جند ہم نیست۔ ہر کسے چہ انگریزی کہ رہبندیاں ہم جوان زانتکار انت، بلے ایشی ءِ بارہ ءَ دگہ ہچ گوشگ نہ بیت کہ انوں مئے بنگپ نہ انت۔ ترکی آب۔ نی پہ دروری ما ترکی ءِ رومن یا لاطینی ءِ ترینتگیں سیاہگ ءِ آباں چاریں کہ وتی منا اے مزنیں پرسیتیں کارے کہ آیاں چہ وت کرتگ۔ ہرچ رنگا کہ بہ بیت، بلے ترکی ءَ باید انت کہ یورپ ءِ زبانانی کوہنیں رہبند ءِ گرگ ءِ بدلا پہ وتا نوکیں رہبند و پکار ءِ پدا یک توارے ءَ یک جتاہیں المیں آبے جوڑ بکرتیں۔ بلے ایشی ءَ ہم چو کہ پہ لاطینی سیاہگاں وتا ٹک و نشانانی باہوٹ کرتگ۔ اگاں ہمے پیشی جتگیں آباں بکشیں، آئی ءِ تہا دگہ 23 آب پشت کپی۔ نشان، پرچا کہ آدگہ شش آب چہ ہمے آبان انت کہ نشان جنگ و جوڑ کنگ و انچو کہ IUO SGC ءِ آباں اے رنگیں نشان جنگ بوتگ انت، پہ دگہ تواراں کارمرز کنگ بوتگ انت۔ بلے اگاں بوتگ و ہمے بنیاد ءِ سرا تازی عربی سیاہگ ءَ دلگوش بدیں، آئی ءِ آبانی کمی ءَ ہم مردم ماریت۔ تازی آب۔ تازی سیاہگ ءِ گیشتر آب ماں ٹکاں بہر انت، چوشکہ ہر یک ٹکے ءِ درستیں آبانی بنیادی شکل و بر پہک ءَ یکے و اشانی گیشوار ءَ تہنا ٹک بزاں نکتہ کننت، انچو کہ بے ءِ ٹک ءَ گوں سرجمیں آبانی شکل و بر دگرے بیت و بے ٹکی ءَ دگرے۔ ہمے بے ٹکیں بے یک یا گیشتر ٹک سربرا یا چیرا جنگ بیت کہ دگہ توارانی جہگیری ءَ کنت۔ اگاں ہمیشی ءِ چیرا یک ٹکے پر کنئے، بے ہمے رنگا تے سے ءِ آب جوڑ بنت۔ رندا ہرچ تازی زبانی ءَ کہ سیاہگ وتی کرتگ، اولی پکار ءِ پدا ہمے رنگا دگہ ٹک گیش کرتگ، انچو کہ سندھی ءِ پے، سے، بے، دیم پشت ءَ بازیں ٹک پر کنگ بیت۔ البت ہندی بیہیں زباناں یک نوکیں نشانے زرتگ کہ آ چو کہ تازی ءِ کسانیں تھوئے ءَ انت۔ اے نشان اڑ آوائیں آبانی آسرا جنگ بوتگ انت۔ ٹے، ڈے، ڈال، انچوش کہ برزا نبشتگ، سندھی ءَ پہ اے رنگیں توار ہم ٹک کارمرز نہ کرتگ۔ آئی ءِ توار ڈے و نون ءِ میانجیا انت کہ نون و ڈے ءِ ہواریں توار انت۔ اے ہم نون ءِ ٹک ءِ آبے، بزاں چوش ٹے ءِ رنگا نبیسگ بیت۔ اگاں بلوچی آباں ہم ہمے رنگ ءَ بہر بکنیں، بزاں آبانی بنیادی شکل ءَ بزوریں و بس، گڑا بلوچی ءِ آب درستی 15 بنت و آ اے رنگ ءَ الف، بے، ہے، دال، رے، سین، کاپ، لام، میم، نون، وا، اے، یا، یا، چونائیگا یا ہم تہنا گالے ءِ گڈسرا وتی بندریں رنگ ءَ پشت کپیت و بس۔ بلوچی ءِ سرجمیں آب انوں ایش انت۔ الف، بے، پے، تے، ٹے، جیم، چے، دال، ڈال، رے، ڈے، رے، ژے، سین، شین، کاپ، گاپ، لام، میم، نون، وا، اے، ہمزہ، مزنیں یا کسانیں یا۔ بزاں چہ تازی سیاہگ ءِ بندریں آباں 12 آب ءِ توار ماں بلوچی ءَ بہ نہ گوایت۔ آ آب اش انت: سے، ہے، خے، ذال، ضاد، صاد، ثے، ظے، عین، غین، فے، قاف۔ اے آب زگریں تازی انت۔ و آب ہے، خے، فے، غین ءِ توار فارسی ءَ ہم است انت۔ بزاں اگاں چہ اے 12 آباں یک آبے ہم ماں یک گالے ءَ گندگ بیت، آ گال ہچ رنگ ءَ بلوچی گالے بوت نہ کنت۔ سید سیاہگ۔ اے ردا اے گپ ءِ جنگ ہژدری انت کہ 1952 ءَ منی جند ءِ پیشوکی ءَ بلوچی زبان ءِ سرچمگ ءِ نامیں بلوچی ندکاری بزاں ادبی دیوانے جوڑ کنگ بوت کہ کراچی ءَ دگہ سرجمیں بلوچی ادبی دیوان و مجلس ہم گوں سرچمگ ءَ ہوار بوت انت۔ بلوچی ءِ دیم برگ و دگہ کاراں چہ ابید مستریں کار کہ دست جت، آ بلوچی زبان ءِ سیاہگ ءِ رہبند ءَ سہرا انت کہ ایشی ءِ گرانیں بار منی جند ءِ کوپگانی باہوٹ ات۔ چوناہا اے کار من دیر ات کہ جند ءِ رنگ ءَ دست ءَ کتگ ات، بلے پہ سرچمگ ءَ دگہ چمے چارگ و آئی ءِ دیم ءَ آرگی ات۔ چہ درستاں پیسر بلوچی آبانی نیمگ ءَ یک برے پدا دلگوش دئیگی ات۔ اے ردا گوں بلوچی ءَ ہچ رنگیں سیادی یے نیست ات، چہ بلوچی آباں در کرتنت۔ اے سکیں مزنیں دلے ءِ کار ات، پرچا کہ پہ سرچمگ ءَ ساری من گوں ہرکس ءَ کہ ایشی ءِ بارہ ءَ گپ جتگ ات، چہ آیاں گیشتر مردماں سکیں اڑتگیں رنگے ءَ وتی سسا درانگاز کرتگ ات۔ پرچا کہ پہ آیانی زانگ ءَ اے کار چو کہ آپ ءِ سرا کشک رندگ انت۔ جتا جتائیں سسا و زانگ ءِ مردماں ایشی ءِ بارہ ءَ جتا جتائیں رنگے ءَ وتی نبشتہ درانگاز کرت و دگہ بازیں ٹکے ءَ پہ کنت ہم گوں اے نابزانتیں واجکاراں پہ اے کار ءِ نہ منوگری ءَ لانک بست۔ ہر ڈول کہ منتگ، چہ اے درستیں پل و ڈنگراں، کوہ و ماتکوہ و چہ بے کمار بوگ و من ءَ وتی مراگش ءِ پدا کار کنگی ات۔ اے کار من ءَ وتی مراگش ءِ پدا کنگی ات۔ اے کار پہ اشکند کنگ ءَ اناں، پہ سرجم کنگ ءَ دست جتگ ات۔ در زبانیں گال۔ چوناہا اے تازی آبانی چہ بلوچی ءَ در کنگ ءِ سبب ءُ نیمون است کہ درست پہ بلوچی زبان ءَ ہزار گنجیں نپ و دہ سری سیت زند مستاگیں کلوہار انت۔ بلے گوں آدگہ بازیں مراد و دلمراد و شہ مراداں ادا یک مستریں گل مرادی اش ات کہ بلوچی زبان دنیگت ماں ہچ ملک یا ہچ دربرجاہی ءَ وانینگ بوہگ ءَ نہ انت۔ سرجمیں بلوچ وانندہاں تازی، فارسی، سندھی و انگریزی ونتگ یا وانگ ءَ انت۔ سارائیں گپے کہ ہر زبانے ءَ مردم وانیت، وتی گپ و تران ءِ تہا آئی ءِ گال و گالبنداں کارمرز کنت و اگاں ایشی ءِ سرگرگ مہ بیت، ہمے زبان ءِ گال پہ آجوئی ءَ بہ و بکڑی ماں وتی نبشتگاں ہم کارمرز بنت۔ ہمے راستبند ءِ پدا آسر اش انت کہ بلوچاں تازی، فارسی، سندھی، پشتو ءِ گال ماں وتی ہر روچی گپ و تران ءَ پہ آزاتی و آجوئی ءَ کارمرز کنگ بنگیج کرتگ و نی کہ بلوچی زبان ءِ نبیسگ ءِ کار بنگیجی ءَ رند پہ رہبند و المی دست جنگ بوت، ہمے درزبان وانندگیں بلوچ چو کہ ماں وتی گپ و تران ءَ، ماں وتی نبشتگاں ہم دربرتگیں در بلوچی زبانانی گال کارمرز کنگ ءَ ہچ رنگ ءَ بہ و بکڑ نہ بوتنت۔ بلوچی گال۔ اگاں بلوچی یک نابود و نزور و کم مجال و بے ہچیں زبانے بوتیں، گڑا اے یا کہ اے رنگیں کرد و کاردربری پہ آئی ءِ بود و زور، کجال و آبادی ءِ جوانتریں نیمون و یا کہ بیگواہی ءِ جوانتریں رہبندے بوتگ ات۔ بلے ادا گپ دگہ دروشمی ءِ واجہ انت و جاور دگہ سرحالے دنت۔ پرچا کہ بلوچی پہ زبان ءِ باندات ءَ یک سرجمیں زبانے کہ اے زبان بزاں بلوچی چہ دنیا ءِ سرجم و برجمیں و الم تریں زباناں یکے۔ بلوچی زبان ءِ جند چہ وت انچو سرجم انت کہ ایشی ءَ دگہ ہچ زبانے ءِ مدد و کمک پکار نہ انت۔ البت اے گپ ءَ من ہم نہ منوک نیاں کہ اے زبان ءِ ادب ءِ شنگیں شدر و مرواردی ہزانہ چن و مچ کنگ و گچین و تراش و سمب و کید و کماہگ ءِ راہچار و چمدار انت۔ و دانکہ زبانے نبشتگ ءِ رنگ ءَ کسی دیما مئیت، آئی ءِ جوانی ءُ شری زانگ نہ بنت۔ انگت ہم چد ءُ مستریں گپ اش انت کہ اے زبان ءِ جوان ءُ براہدار ءُ زیبدارتریں گال ءُ گالوار یک زبانے ءِ ساہ ءُ ارواہ انت۔ ماں وپتگیں سساہانی بے سمائیں سیاہیں چادرانی تہا ءُ تلتوکاں چیر ءُ اندر انت ءُ ہمے بے دروریں گال ءُ گالبندانی جاگہ ءَ ہما ونتگ ءُ دربرتگیں درآمدیں زبان ءِ گال ءُ گالبند پہ بے انانی ءُ بے اجامی کارمرز بنت۔ اے رنگ ءَ ہرچنت کہ وہد گوزان بیت، بلوچی ءِ ہمے گال ءُ گالبند چو وہد ءُ قدیمی ہما بے واجہیں بان ءَ ڈران بنت کہ زمانگ ءِ سرد ءُ گرم ءِ ترندیں شہپول ءُ شہمات اشاں چو شرتگ ءَ مان بندان کنت ءُ کم کم ءَ چیر تران ءَ آسر ءَ گار ءُ بیگواہ بنت۔ یا اگاں بہت ءَ دوبر یاری کرتگ، گڑا چو کہ ہما بے نامیں بادشاہانی ہزانگ ءَ چیر زمین بیگ ءُ رند نزان ئے تہ کد پٹ ءُ پولیانی پیشکانڈ ءُ دروپانی راہچاری ءَ چو وداری واہگدار ءُ تلوس انت ءُ ہما پٹ ءُ پولی سرمچارانی وداری بنت کہ پہ اے رنگیں ہزارانی شوہاز ءَ وتی دوستیں ساہ ءُ ارواہ ہم ہچ نہ پہریز انت۔ مراد اش انت کہ در بلوچی، فارسی، تازی یا دگہ زبانے دربرتگیں ہما مردم کہ ماں وتی گپ ءُ تران ءَ نبشتگاں، ہما ونتگیں زبان ءِ ہرچ گال ءُ گالبندے کہ کارمرز کنگ ءَ اتنت کہ اشانی مٹ ءُ بدل ءُ درور وت ماں بلوچی ءَ پیسر ءَ است ءُ دست کپتنت۔ اگاں آ گال ءُ گالبند کارمرز کنگ بنت، گڑا بزاں سربر ءَ گوشتگیں نیمون ءُ من ءِ پدا اشانی نابود ءُ بیگواہ بوگ ءِ راہ جوان رپتگ ءُ جریدگ انت۔ وہدے کہ ما اے در بلوچی گالاں گوں در بلوچی ہاب ءُ گالواراں پہک ءَ دور چنڈ ءُ دور شانک ءُ دوردار کنیں، گڑا اشانی جاگہ ءَ ابدی چہ بلوچی ءِ وتی جند ءِ بندریں ءُ زگریں گالانی کارمرز کنگ ءَ دگہ ہچ راہے پہ ما پشت نہ کپیت۔ اے رنگ ءَ بلوچی گوں وتی بے کچہ ءُ زگریں گالاں بے پولنگ بیت ءُ چہ درآمدیں زبانی سیدگ ءُ لیتاراں لیگار ہم نہ بیت۔ چہ بازیں کارمرز ءَ اے بلوچی زگریں گال ءُ گالبند پہ بے سمائی ہلبار بنت ءُ بلوچی اشانی وانگ ءُ زانگ ءَ بے ہلاکی ءَ باج برنت۔ راستیں گپ اش انت کہ بے جہد ءُ بے کوشست ءُ وتی سرا وت ہر بلوچ وانندگے چہ بلوچی ءِ زگر ءُ بے کچہیں گالاں زانتکار بنت کہ چہ اشاں زانتکار بوگ ءَ رند درآمدیں لاڈامی گالانی کار پہ کار نہ بیت ءُ اے رنگ ءَ زبان وتی ابدی رنگ ءَ پشت کپیت۔ رجانکار سید ہاشمی ءَ بس ہمے بہر وتی کتاب ءَ رجانک کرتگ ءُ بدوپائیں زند چہ آئی ءَ پلگ بوتگ۔ آئی ءَ را اے موہ نہ بوت کہ وتی کتاب ءَ سرجم بہ کنت۔ اے رد ءُ بند ءَ کہ آ رجانک کنگ ءَ ات، سید ءِ اصل کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ ءِ ردا نہ انت، بلکیں آئی ءِ رد ءُ بند جتا انت، بلے من سرجم ءَ سید ءِ کتاب ءِ رد ءُ بند ءَ اے کتاب رجانک کرتگ، پمیشکا چہ سرا کتاب رجانک کنگ بوتگ دانکہ ہچی پشت مہ کپیت۔ سید ہاشمی ءِ پجار۔ سید ہاشمی ءِ شمار بلوچی زبان ءُ لبزانک ءِ سری لچہ کار ءُ لبزانتکارے ءِ جہت ءَ زانگ بیت۔ آئی ءَ وتی سرجمیں زند پہ بلوچی ءَ ندر کرتگ ات۔ وتی جاندراہی ءَ چہ گیش بلوچی زبان ءِ گم آئی ءَ پر ات۔ سید ہاشمی بلوچستان ءِ تیابدپی دمگ گوادر ءَ 21 اپریل 1926 ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت ءِ نام سید محمد شاہ ات۔ آئی ءَ وتی بنداتی وانگ چہ وتی لوگ ءَ دربرتگ ات۔ آئی ءِ پت وت وانندگیں مردمے ات۔ چہ لوگ ءَ سید ءَ فارسی ءُ فارسی ءِ لبزانک ونتاں۔ چداں آئی ءِ ہدوناکی پہ لبزانک ءَ ودت۔ اچ ایشی ءَ رند سعدیہ اسکول گوادر ءَ وانگی دربرت۔ اے وہداں گوادر ءِ حاکمی مشکت ءِ سلطان ءَ گون ات، پمیشکا اسکولاں عربی وانگ الم ات۔ اے وڑا فارسی ءِ ہمراہی ءَ سید ہاشمی چہ عربی ءَ بلدکار بوت۔ سید وت نبشتہ کنت کہ چہ وتی پت ءِ سکین ءَ آئی ءَ حافظ، سعدی ءُ اقبال وانتگ اتنت۔ ہمیشانی وانگ ءَ سید لبزانک ءِ نیمگ ءَ دلگوش بوت۔ آ نبشتہ کنت کہ 939 ءَ بزاں 13، 14 سال ءِ عمر ءَ آئی ءَ اردو ءَ لچہ گوشتگ ات۔ سید چہ کسانی ءَ سکیں بودناکیں زہگے ات ءُ ہمے بودناکی ءَ آئی ءَ را مرچی اے قدیں بلاہیں لبزانتکارے کرتگ ات۔ سید ءَ اے نوبتاں فارسی ءَ ہم لچہ پر بستگ ات۔ گوادر ءِ وانگ ءَ رند سید کراچی ءَ پہ گیشتریں وانگ ءَ شت۔ انگریزی وانگ ءِ آئی ءَ را مزنیں واہگے است ات۔ آئی ءَ انگریزی وا ہیل برت، بلے مالی جیڑگاں آئی ءَ را کار ءُ روزگار ءَ لاچار کرت۔ پاکستان ءِ جوڑشت ءَ رند وہدے ریڈیو پاکستان کراچی ءَ بلوچی مراگشانی بنگیج بوت، گڑا سید گوں ہمیشاں یکجاہ کار کرت۔ اے ادارگ ءَ بلوچی ءِ کار کنگ ءَ سید ہاشمی ءِ واہگ گیشتر مہکم بوت۔ ہمے وہد ءَ بلوچ لبزانتکاراں یک ادبی گلے، ادبی حلقہ ءِ نام ءَ رد ءُ بند دات۔ اے دیوان ءَ بلوچی لچہ کاری ءِ دیوان ءُ مجلس اڈ دات۔ اے 950 ءِ زمانگ ات۔ ہمے مجلس ءَ سید ءَ وتی اولی بلوچی لچہ گوشت ءُ بلوچی ءِ پہکیں لچہ کار ءُ لبزانتکاراں چہ داد گپت۔ اے رنگ ءَ بلوچی ءِ یک نامداریں لچہ کارے ءِ جہت ءَ نام کپت۔ چرے دیوان ءَ پد آئی ءَ گوں بلوچی ءِ لچہ کاری ءَ انچیں مہرے ودی بوت کہ آئی ءَ ایدگہ زباناں لچہ گوشگ ءَ را گوں بلوچی ءَ زوراکی یے گمان کت۔ اے نیام ءَ آئی ءَ کلاسیکل بلوچی لچہ کاری ءِ ہم چار ءُ تپاس ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی ءَ وتی کارانی بندات کرت۔ 1953 ءَ سید ہاشمی وتی بلوچی لچہ کار ءُ لبزانتکارانی یکجائی ءَ بلوچی زبان ءِ سرچمگ ءِ نام ءَ یک لبزانکی گلے جتا جوڑ کرت۔ سید گوں ہمے لبزانک گل ءِ کاراں دلپاکی ءَ گلائیش ات۔ 954 ءَ سید ءُ بلوچی زبان ءُ لبزانک ءِ دگہ یک شیوارے عبدالصمد امیری ءَ اے گل ءِ دیمروی ءُ پجار کنائینگ ءَ بلوچستان ءِ تر ءُ تاب ءَ در شتاں۔ اشاں پہ اے گل ءَ مالی کمک ہم جم کنگ ءِ جہد کرت، بلے بے سوب بوتنت۔ دومی نیمگ ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ بابت ءَ بازیں چیزانی سرپدی اشاں رست۔ بلوچستان ءِ پراہ ءُ پراہگاں بازیں لچہ کار ءُ لبزانتکاراں گوں اشانی آشنائی بوت۔ کراچی ءِ واتری ءَ رند اے گل ءِ باسکانی وت ماں وتی اڑاں سید سک دلپروش کرت ءُ آئی ءَ کراچی یلہ دات ءُ دیم پہ خلیجی ملکاں در شت۔ اکتوبر 956 ءَ سید ہاشمی ءَ ہمے شومیں سل ءِ نادراہی ءَ گور جت۔ بحرین ءَ آئی ءَ ہمے نادراہی ءِ بازیں بر ءُ بین بوت، بلے اے نیام ءَ ہم گوں بلوچی ءِ پہکیں مہراں آئی ءَ را اے نادراہی ءَ ہم بلوچی ءِ کاراں داشت نہ کت۔ سید ءَ وتی زند ءِ یک بلاہیں بہرے خلیجی ملکاں گوازینتگ ات کہ اوداں آئی ءَ عربی، فارسی ءُ انگریزی لبزانک جوانی ونت انت۔ سید ءَ شپ ءُ روچ وانت ءُ پہ بلوچی لبزانک ءَ کار کرت۔ ہمے وہداں سید ءَ ایرانی بلوچستان ءِ ہم تر ءُ گرد کرت۔ اے نیام ءَ ایرانی بلوچستان ءِ لچہ کار ءُ لچہی دورانی ہم سرپدی رست۔ ہمے سرپدیانی بیان استیں کتاب ءَ ہم ہمک جاہ آئی ءَ درشان کرتگ۔ 956 ءَ بگر داں مرگ ءَ اے سل ءِ نادراہی سید ءِ ہمراہ ات۔ اے درد ءُ دوراں ابید ہم آ چہ بلوچی ءِ دیمروی ءِ کاراں دست کش نہ بوت، بلکہ سید ءِ ساچشت ءُ ہورتچاری ءَ گیشی اتک۔ آئی لبزانکی پٹ ءُ پول ءِ واہگ ہم ہمک روچ ودان ات۔ سید ہاشمی ءَ زندگی ءِ ہمک ساہت ءَ چہ سیت زرت ءُ بلوچی لبزانک ءِ دیمروی ءَ وتی زانگ ءُ زانگ ءِ کوار چکار کنگ ءَ گوازینت۔ ریڈیو پاکستان ءِ کارداری ءِ وہداں برصغیر ءِ کلاسیکی زیمر ءِ جوانی ءَ چار ءُ تپاسی کرت، پمیشکا آئی ءَ را ساز ءُ زیمل ءِ جوانیں سرپدی است ات۔ سید ہاشمی چونی ءَ وتی ذات ءَ یک سرجمیں انجمنے ات، پمیشکا آئی ءَ وتی ساچشتانی کتابی دروشم دات ءُ بلوچی لبزانتکارانی دیم ءَ ایر کرت انت۔ ہما کار کہ بلوچی سرچمگ ءِ دراہیں باسکاں یکجائی کرت نہ کت انت، سید ہاشمی ءَ ایوک ءُ تہنا گہتریں رنگے ءَ کرت انت۔ سستگیں دستونک سید ءِ اولی کتاب انت کہ اول سراں چاپ بوتگ ات۔ اے سید ءِ پروز پوئٹری بزاں ردانکی شاعری ءِ جوانیں درورے ات۔ سید ءَ اولی براہیں نوکیں تہر بلوچی لبزانک ءَ کار بستگ ات۔ ایشی ءَ رند وتی لچہانی سے دفتر یکے ءَ پد دومی چاپ کرت انت، چو کہ ہنگر ءُ ترونگل، تراپکنیں ترمپ، برتکگیں بیر۔ سید ہاشمی ءَ بلوچی کلاسیکل چیزانی یکجا کنگ ءِ کار چہ بندات ءَ گون بوتگ۔ آئی ءَ کلاسیکل لچہ کارانی جوانیں مڈی یے یکجا مچ کرتگ ات۔ ایشی ءَ ابید آئی ءَ بلوچی لبز ہمبارے یکجا کرتگ ات ءُ یک لبز بلدے سید گنج ءِ نام ءَ رد ءُ بند داتگ ات کہ سید ہاشمی اکیڈمی ءِ چیردستی ءَ چاپ بوگ ءَ انت۔ اے بلوچی زبان ءِ یکتا ءُ بے مٹیں کارے کہ سید ءَ ایوک تہنا کرتگ۔ 1963 ءَ یک جرمن ڈاکٹر جان اسٹراسر کہ آسٹریا ءِ جاہمنندے ات، آ وہدی پاکستان ءَ پہ بلوچی زبان ءِ کار کنگ ءَ ات، آئی ءَ ہما دراہیں دمگانی تر ءُ تاب کرت کہ اوداں بلوچی گپ کنگ بوت۔ پاکستان ءَ ابید ڈاکٹر اسٹراسر ءَ ایران ءُ اوگانستان ءَ ہم تر ءُ تاب کرتگ ات۔ گیشتریں بلوچ لبزانتکار ءُ لچہ کاراں گوں یکجا بوتگ ات۔ آ بلوچانی تہا سک نامدار بوت ءُ بلوچستان ءَ آئی ءَ را جوان خان ءِ نام داتگ ات۔ آ گوں سید ہاشمی ءَ باز براں گند ءُ نندے کرتگ ات۔ من ہم اے جرمن ڈاکٹر ءَ گوں باز براں گند ءُ نند کرتگ ات۔ آ داں ماہے مئے بنکی ہلک بزاں نوشکی ءَ اتکگ ات۔ آئی بلوچی ءَ باز کار کرتگ ات۔ 1969 ءَ ڈاکٹر جان اسٹراسر ہندوستان ءِ وانگ ءِ بنجاہی دکن کالج ءَ کہ شت، اے کالج پونہ ءَ ات۔ آئی منا گوانک جت کہ من ہمودا بیاہاں ءُ بلوچی ءِ سرا کار بکناں۔ منی دزگٹی ءَ روگ نہ بوت۔ گڑا آئی ءَ چہ خلیج ءَ سید ہاشمی ءَ لوٹائینت۔ اودا سید ہاشمی ءِ دچاری دگہ یک زبان زانتے ڈاکٹر این ایس شکلہ ءَ گوں بوت۔ چہ آئی سید ءَ اوستائی زبانانی بابت ءَ بازیں چیزے ہیل گپت۔ بلے بدبختی ءَ سید اے نوبتاں سک نادراہ ات ءُ ہمے نادراہی آئی ءِ دیما اڈاند مان کنگ ءَ ات۔ سید ہاشمی ہمے نادراہی ءَ 15 سال ءَ رند دوبر کراچی ءَ واتر ات۔ کراچی ءَ آہگ ءَ رند آئی آروس کرت ءُ کراچی ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ کار برجاہ داشت انت۔ ہما کار کہ آئی وتی پگراں داشتگ اتاں، ایشانی رد ءُ بند دئیگ بندات کرت۔ بلوچی ءِ اولی گدار نازک چاپ کرت۔ لبز بلد بزاں سید گنج ءِ رد ءُ بندی کار سرجم کرتاں۔ ایشاں ابید دگہ بازیں مواد سرجم کرتاں کہ چریشاں یک کتابے ہمیش انت۔ اے نیام ءَ سید ءِ نادراہی ہم گیش بوان ات، بلے آ چہ وتی نادراہی ءَ ترس آماچ نہ بوت ءُ نہ نشت، بلکیں آئی ءَ زانتگ ات کہ نوں زند ءِ گڈی نوبت ءَ رستگ۔ پمیشکا آئی وتی کارانی گشاد چد ءُ گیشتر کرت۔ ہستیں کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ہمے روچاں آئی ءَ رد ءُ بند داتگ ات۔ گڈسرا ہما شومیں روچ اتک، وہدے سید ہاشمی 3 مارچ 1978 ءَ اے کوڑہیں دنیا یلہ دات۔ آئی مانش کراچی میوہ شاہ قبرستان ءَ انت۔ اے کتاب بلوچی زبان و لبزانک ءِ کسانیں چمشانکے، بلے ایشی ءَ را بلوچی زبان و لبزانک ءِ سرجمیں راجدپتر گوشگ نہ بیت۔ اگاں چہ سید ءِ گورا اے کار کنگ ءِ ہر وڑا بود و لائکی است ات، بلکیں اے کار ہمائی جند ءَ کرت کتگ ات، بلے آئی ءَ اے کار ءِ بندات ہما وہداں کرتگ ات، وہدے آئی جان دراہی ءَ جواب داتگ ات۔ اے کتاب آئی ءَ جتا جتائیں وہداں نبشتگ ات، پمیشکا ایشی ءَ را ریچ و ربط نیست انت۔ نادراہی ءِ پداں سید سک اشتاپی کنگ ءَ ات، بلے اے یک اوپارکشیں کارے ات۔ کتاب ءَ بازیں جاہ ءَ وت قول کرتگ کہ دیمترا گپ بیت، بلے گپ نہ کرتگ و بن گپ گپی ءَ یلہ داتگ۔ چریشی ءَ زانگ بیت کہ آ وتی نبشتگیں موادانی سرا وت ہم دل ایمن نہ ات۔ دریگتے سید زندگ بوتیں، جان دراہ بوتیں و بلوچی زبان و لبزانک ءِ سرا یک دلسریں دپترے بنویستیں۔ اے کتاب ءَ سید ہاشمی ءَ بلوچی زبان و لبزانک ءِ گیشتریں جیڑگاں وتی لیکہ درشانتگ اتاں۔ آئی لیکہانی بلاہیں ارزشے ہست و گیشتر منگ ہم بنت۔ بلے باز جاہ سید ہاشمی ءِ تپاس ءِ کیلو موضوعی بیت۔ آئی ءَ وتی ہمے موضوعی لیکہ ءَ را ہم راست لیکت و ایشی ءِ گوما ناتپاکی کنوکاں گوں ترندی ءُ زوراکی کت۔ بلوچی زبان ءِ دپتر، ایشی بندات ءُ بنگیج ءِ بابت ءَ سید ءِ زانت باز شاہگان ات، بلے ہمے چیز ءَ سید ءَ را باز جاہ ءَ موضوعی کرتگ ات۔ پمیشکا آئی ءِ اے لیکہ کہ ہخامنشی شاہ بلوچ بوتگ انت ءُ رستم ءِ نقش ءُ بیستہون ءِ سنگ نوشتاں نبشتگیں بلوچی بوتگ انت، اے ردیں گمان انت۔ مرچیگیں علم ءُ زانتی دور ءَ اے پیمیں گمان جوان نہ انت۔ بلوچی زبان ءِ کوہنی ءُ مزنی ءِ اے رنگ ءَ پدر کنگ جوان نہ انت، بلے بلوچی ءِ گوں اوستا ءُ پہلوی ءَ نزیکی ءُ ہمگرنچی ہست انت۔ اے ہبر پہک انت۔ رستم ءِ نقش ءُ بیستہون ءِ نوشتگیں بلوچی لبزانی شوہازی ءَ بلوچ پولکاراں اوستا، فارسی ءُ پہلوی ءِ پٹ ءُ پول الم کنگی بیت۔ بلوچی پولکاراں چہ سید ہاشمی ہما اولی پولکار بوتگ کہ آئی ءَ بلوچی ءُ اوستا ءِ سیادی شوہازتگ ءُ مئے راہشونی کتگ۔ سید ءِ بلوچی ءُ ایرانی کوہنیں زبانانی تران ءَ اے ہبر پدر کرتگ کہ اگاں بلوچی زبان ءُ لبزانک ءِ بابت ءَ یا بلوچانی راجدپتر ءِ بابت ءَ کسے ءَ شوہازی لوٹیت، گڑا پیسرا ایران ءُ ایرانی زبانانی دپترانی نیمگ ءَ بروت۔ ایران ہما سرڈگار انت کہ اودا بلوچ ءُ بلوچی ءِ بابت ءَ جوانیں شوہازے بوت کنت۔ اے بابت ءَ سید وت نبشتہ کنت کہ انچو کہ برصغیر ءُ ایشی ءِ کش ءُ کری دراہیں قومانی زبانانی بنزہ سنسکرت انت، ہمے وڑا انوگیں ایران ءُ ایشی ءِ حد بندیں گیشتر ملک ءُ قومانی زبانی بندر ءُ بنزہ اوستا انت ءُ چہ اوستا ءَ ہرچی کہ زبان در اتکگ، چریشاں نزیکتریں زبان بلوچی ءُ پہلوی انت۔ اوستائی زبان ءَ رند ہمے زبانانی کوہنی گچین بنت۔ بلوچی کوہنیں لچہ کاری ءِ بابت ءَ سید ہاشمی ءِ زانت ءُ زانگ بے درور ات۔ آئی ءَ را بلوچی کوہنیں لچہ کاری ءِ بابت ءَ جوانیں رنگے ءَ زانت ءُ آئی ءَ اے چیز جوانی ءَ بیان ہوں کرتگ انت۔ اے بابت ءَ آئی ءِ ہیال پہک انت۔ بلوچی کوہنیں لچہ کاری ءِ بابت ءَ آئی ءَ را جوانی ءَ سمائی است ات، پمیشکا آئی ءَ گوشتگ ات کہ اے منی ستک ءُ باور انت کہ بلوچی نوکیں لچہ کاری ءِ دیمروی ءَ پہ بلوچی کوہنیں لچہ کاری اولی ءُ گڈی پدیانک انت۔ انوگیں دور ءِ ہما لچہ کار گیشتر سوبمند بوتگ کہ آئی ءَ بلوچی کوہنیں لچہ کاری ءَ چہ نپ زرتگ ءُ ہما دراہیں لچہ کار کہ آ چشی ءَ وتارا دور اش داشتگ، آ روچ مرچی دست ءُ پاد جنگ ءَ انت۔ اے کتاب ءِ وانگ ءَ سید ءِ گوں گیدی شاعری ءِ بابت ءَ ہم زانت ءِ شون رسیت۔ آئی ءَ را گیدی شاعری ءِ سوتانی جوانی ءَ چار ءُ تپاسی کرتگ۔ بلوچی زہیریگ، موتک، نازینک، سپت ءُ اے دگہ تہرانی بابت ءَ سید ءَ سرجمی ءَ نبشتگ ءُ وتی لبزانکی سنچ ءُ بود ءَ آئی ءَ اے لبزانکی تہرانی بابت ءَ جوانی ءَ بیان کرتگ۔ اے کتاب ءَ ہمے لچہانی درور ہم دئیگ بوتگ انت ءُ اشانی اردو رجانک ہم لائق ءِ چارگ انت۔ اے رنگیں رجانکے ایوک ءُ تہنا سید ہاشمی کرت کنت۔ کراچی ءِ لچہ کار ءُ لبزانتکاراں سید ہاشمی ءِ ازم، بود ءُ لائقی ءِ جوانی ءَ قدر کرتگ ات۔ چریشی سید ءِ زانت ءُ زانگ ءِ سمائی ءِ پہکی ءَ گمان بوت کنت ءُ گوں بلوچی زبان ءُ لبزانک ءَ آئی دل پہکی ءُ مہر ءِ ہم گمان رست کنت۔ اے مردماں کہ سید ہاشمی ءِ زانت پہمتگ ات، اشاں سید ءِ بیرانی ءَ رند ہما دمان ءَ سید ہاشمی اکیڈمی جوڑ کرت ءُ سید ہاشمی ءِ ہما دراہیں مواد، آئی نمدی، ایریں مسودہ، ساچشت درست گوں وت ایر کرتاں۔ چریشاں بازیں چیزے چاپ بوتگ ءُ باز پہ چاپ ءَ جریدگ انت۔ اکیڈمی ءِ جوڑشت ءَ رند سید ءِ کارانی چاپگ ءِ کار ہوں بنگیج بوتنت۔ برمش ءِ نام ءَ یک سوینرے چاپ بوت کہ بلوچی لبزانک ءِ دپتر ءَ مزنیں یاتے شمار بیت۔ ہمے رنگ ءَ دومی سوینر سنج انت کہ چاپ بوتگ ات۔ اشانی ہمراہی ءَ سید گنج ءُ سید ءِ ایدگہ ساچشت ہم چاپ بوگ ءَ انت۔ سید ہاشمی اکیڈمی ءِ کارگشاد علم دوست ءُ پہتہ کاریں بلوچ لچہ کار ءُ لبزانتکار انت۔ اشانی جہدانی ہرچنت کہ توسیپ ءُ ساڑا بہ بیت، کم انت ءُ اشانی ہرچنت کہ دلبڈی کنگ بیت، جوان انت، پرچا کہ اے ہمے دلبڈیاں کرز انت۔ اشانی اے جہد بلوچی زبان ءُ لبزانک ءِ دپتر ءَ دائم گیر آرگ بنت۔ عبداللہ جان جمالدینی، صدر شعبہ بلوچی، بلوچستان یونیورسٹی، کوئٹہ۔ 17/12/1984۔ پجار۔ راست گوشتگ، راست گوشاں کہ زبان پہ انسان ءَ چو ساہ زیرگ ءَ ہژدری انت، بلے ساہ زیرگ گیشتر ارزشت داری۔ نہ ایوک ءَ پہ مردماں، بلکہ ہرچ زندگیں ارواہ ءَ پہ ساہ کشگ پکار انت۔ ہمے رنگ ءَ آئی ءَ را وتی مارشتانی درانگازی ءَ دگہ لہتے لوٹ ہم پکار بیت۔ اے ہبر ہزار بر گوشگ بوتگ، نوں ہما گپانی دوبر گوشگ ہم پوچکی گمان بیت۔ بلے گوشگ الم انت کہ بنی آدم گچینی دلوتے گوشگ بیت۔ اے نام آئی ءَ چون پر بوتگ یا کہ آئی ءَ اے نام دئیگ بوتگ؟ دومی، بنی آدم ءِ بنداتی زند چو دلوت ءَ گوستگ، چو کہ یک ناہارے، یک گرابے، یک بالی گرابے ءِ ودی بوگ ءَ رند چیزے توار آئی وشی ءُ چیزے مونجائی ءِ درشانی ءَ کمک کن انت۔ ہمے رنگ ءَ یک ننکے چہ وتی ودی روچ ءَ ہما دلوتی زہگی ءِ درشان ءَ دنت۔ آ ننک وتی مارشتانی درانگازی ءَ گریوگ ءُ کندگ ءَ چہ کنت، انچو کہ یک پشی ءِ چکے وتی گژنگی ءُ اے دگہ کارے ءَ پہ تورناکیں توارے درشانت کنت ءُ وشی ءُ گم ءِ درشان ءَ آئی ءِ توار جہل ءُ برز بیت۔ ہرچنت کہ آ مزن بوان بیت، آئی ءِ توارانی تہا بدلی کیت۔ ہما توار چہ ابرم ءَ آئی ءَ را رستگ انت۔ ہمے رنگ ءَ بنی آدمی زہگ وتی مزنی ءِ گڈسراں گپ کنگ ہیل کنت۔ چیزے مردمانی ستک ءُ باور اش انت کہ یک ننکے کہ مزن بیت ءُ گپت کنت، ایشی ءِ ہیلکاری ءَ آئی مات ءُ پت ءِ واہگ ءُ جہد ہوار انت، بلے من گوں اے گپ ءَ تپاک نہ کناں، پرچا کہ ابوالکلام آزاد ءِ گوشگ انت کہ اے ہدا ءِ شان انت۔ بنی آدم یا کہ دلوتی زہگ ءَ چہ پیداکی ءَ رند ساہ زورگ وت زانت، ہمے رنگ ءَ چہ مات ءِ گور ءُ گوداناں شیر مچگ ہم زانت، پرچا کہ مات ایوک ءَ وتی گور ءَ پہ زور ہما زہگ ءَ دپ ءَ دنت، بلے ہما ننک ءَ را ایشی ءِ چنسگ ءِ درس ءَ کئے دنت؟ ہمے رنگ ءَ اگاں یک زہگے ءَ را چہ بندات ءَ ایوک ءَ تہنائی ءَ دارگ بیت، آ پدا ہوں وت ہما ہدائی شان ءِ برکت ءُ سکین ءَ کوکو کنت ءُ مزنی ءَ کہ کیت، وت اوشتیت ءُ گردیت۔ اگاں آئی ءَ را گپ ہیل دئیگ ہم مہ بیت، آ وتی مارشتانی درشانی ءَ وڑے نہ وڑے ءَ جتا جتائیں تواراں چہ کنت۔ دو سے ماہی زہگی ءِ دپ ءَ گو، غا، گا، گا وڑیں توار دگہ دلوتی چکے ءِ گورا اشکنگ نہ بنت۔ بنی آدم ءُ دلوتانی زبان ءِ وڑ ءُ پیم ہر حساب ءَ جتا انت۔ شادو ءِ زبان ءِ بالادی حساب ءَ بنی آدم ءِ زبان ءُ للک ہم ہمرنگ انت۔ پمیشکا باز براں آئی ءِ دپ ءَ خو خو یا کو کو ڈولیں توار اشکنگ بیت۔ 6 ماہ ءَ رند ہمے زہگ ءِ دپ ءَ اماں ابا وڑیں توار در کیت انت۔ یک جتائیں بنگپے کہ ادا ایشی ءِ سرا تران ہچ رنگ ءَ بوت نہ کنت، پمیشکا اے گپ ءَ چمیدا گونڈ گراں۔ زبان ءِ بندات ءُ ردوم۔ زبان ءِ بندات ءُ ردوم ءِ بابت ءَ مردم بازیں ہیال ءُ لیکہانی زانوگر بوتگ ءُ است انت، بلے نوں اے ہبر جوانی ءَ پہک کنگ بوتگ کہ زبان ءَ را گوں بنی آدم ءَ ہما سیادی ءُ ہمگرنچی کہ یا کہ سیالی ءُ نزیکی است انت کہ زند ءِ ایدگہ چیزانی گوما است بہ بیت۔ چہ ہما باری ءَ کہ بنی آدم جتائی ءَ زند گوازینوکیں ساہدارانی وڑا بوتگ، دلوتاناں یکتائی ءَ گیش یکجائی زند گوازینگ دوست بیت۔ ہما وہد ءَ آ وتی حاجتانی پدا چیزانی تواری الم در کتگ، بلے چوش نہ انت کہ تہنائی ءِ زند گوازینگ ءَ آئی گورا کس نہ بوتگ، ہمراہ ءُ ہمراہداری ہر دور ءَ بوتگ ءُ است انت۔ بنی آدم ہر وڑیں توار در کنگ ءِ لائکی ءَ داریت، پمیشکا ہما ہمراہدار ءَ وتی گپانی سرپدی ءَ ہر چیزانی جتائیں نام پر کنگ بوت ءُ ہر کار ءَ پہ جتائیں لبزانی جوڑشت ءِ بندات کنگ بوت۔ بنداتی ءَ ناماں چہ گیشتر ابرمی رنگی سہرا بیت، چو کہ انگریزی ءَ رین، عربی ءَ مطر، بلوچی ءَ ہور، فارسی ءَ باران ءُ بارش، ہندی ءَ ورشا ءُ برسات، پشتو ءَ باران۔ اے دراہیں لبزاں رے مان انت۔ ہمے رے ءِ توار چو کہ ہورانی ترمپانی شون ءَ دنت، پمیشکا ہمک زبان ءَ اے گون انت۔ دگہ لبزے برو انت کہ ایشی ءَ را گو، زاؤ، رو، وڑیں لبز جتائیں زباناں کارمندگ بنت۔ چرے لبزاں واو ءِ آب ہما ابرم ءَ درشانگ ءَ انت، بلے چریشی ءَ اے پہمگ کہ دراہیں لبز ہمے رنگ ءَ جوڑ بوتگ انت، رد انت۔ بازیں زبان زانتے اے منگ ءَ ساڑی نہ انت کہ ہما دراہیں توار کہ چہ ابرم ءِ کمک ءَ زورگ بوتگ انت، آ دروگ انت۔ بلے من ایشی ءِ منوگر نیاں، پرچا کہ مرچیگیں دور ءَ ہم چہ ابرم ءِ تواراں کمک زورگ ءُ لبز جوڑ بوگ ءَ انت۔ مرچیگیں سائنسی دور ءَ ہم یک نوکیں لبزے ءِ جوڑ کنگ ءَ ہما چیز ءِ زگریں دروشم، قد ءُ بالاد، آئی ءِ رنگ ءُ دانگ، آئی ءِ چارگ ءَ رند نوں یک نامے پہ ہما چیز ءَ ایر کنگ بیت۔ آ دور ءَ ہم بنی آدم ءَ چیزانی نام ءَ ساری ہما چیز ءِ رنگ، توار، قد ءُ بالاد ءِ چارگ بوتگ۔ بلے چوش ہم نہ انت کہ ہر چیز ءِ نام آئی ءِ رنگ ءُ توار ءِ پدا ایر کنگ بوتگ۔ اے گپ ہم راست انت کہ زبان ءِ لبزانی یک بلاہیں بہرے ہمے رنگ، بو، توار ءُ بالاد ءِ پدا ایر کنگ بوتگ انت۔ گوست ءِ دپتراں بگر داں مرچی ءَ بیا، ہمک نوکیں چیز ءِ نام آئی ءِ توار، رنگ، قد ءُ بالاد یا کہ دگہ دگہ انچیں سپتے ءِ پدا ایر کنگ بوتگ ءُ بیت۔ مروچیگیں سائنسی جوڑشتانی نام انچیں انت چو کہ راکٹ، ریڈیو، بائیسیکل، موٹر سائیکل، ایروپلین، جیٹ جہاز ءُ ٹیلی ویژن۔ چریشاں نیست چوشیں نامے کہ چہ دگہ چیزے ءَ آئی ءِ نام زورگ بوتگ۔ چریشاں ہم چیزے نام ہمائی ءِ سپتی چیزے ءِ پدا ایر کنگ بوتگ۔ اے چیزانی نام مارا چما چیزاں دست کپاں کہ چراہاں اے زورگ بوتگ انت، چو کہ چہ درچک ءُ دار، کاہ ءُ بوچ، دلوت ءُ اے دگہ۔ وت بنی آدم ءِ بازیں نام چہ ہمے دلوت ءُ تہلگ ءُ درچکانی ناماں چہ زورگ بوتگ انت۔ وہدے بنی آدم ءَ کہول ءُ کٹمی دروشم گپت، گڑا وتی کہول ءِ رکینگی المی زانت ءُ چداں بازیں نوکیں لبزے ساچگ بوت۔ کہولانی یکجائی ءَ بازیں لبزانی یکجائی بوتگ ات ءُ لبزانی امبار گیشتر بوان ات، بلے وہدے ہمے کہول کہ جتا جتا اتنت ءُ بازیں لبزے کہ اشاں جوڑ کرتگ ات، ہما دراہیں لبز یکے دومی ءَ را سرپدش کرتاں۔ چریشاں بازیں لبزے انچیں ہوں است ات کہ جتائی ءَ پد ہوں ہما ابرمی یکوئی ءِ سوب ءَ یک پیم اتنت، چو کہ بابا، ابا، ابو، بابی، باب، بپا، پپا، ہمے رنگ ءَ ماما، اماں، مات، ماتی، امی، مامی وڑیں لبز ہوار انت کہ بنا یک انت۔ ادا ہما ابرمی رنگ پدر انت کہ دلوتانی تہا است انت، چو کہ افریقہ ءِ شیر ءِ گرگ ہما انت کہ ہندوستان ءِ شیر ءِ۔ دومی ہما لبزاں کہ ابرمی انت، بلے لہتے پہناتش جتا انت، بلے کہولانی یکجائی ءَ ہما لبزانی جتائیں بزانت یکے دومی ءَ را سرپد کنگ بوتگ انت۔ پمیشکا ہمک مزنیں زبان ءَ یکیں چیزے باز نام بوت کناں، چو کہ عربی ءَ سر، ذہب، روح، روح، اے درست روگ ءِ بزانت ءَ کارمرز بنت۔ جدار، حائط، سور، اے سہیں پہ دیوار ءِ بزانت ءَ کارمرز بنت۔ یکیں چیزے باز نام ءِ سوب ہمیش انت کہ بازیں کہولاں وتی ہندی لبزانی دومی کہول ءَ را سرپدی داتگ، بلے ہر یکے ءَ وتی لبز پہ ہما چیز ءَ کارمرز کرتگ۔ پمیشکا دراہیں لبز ہما زبان ءَ کارمرز بنت۔ ہمے رنگ ءَ عربی ءِ لبز قدر انت۔ ایشی ءِ بزانتاں بچار ات۔ یک چیزے ءِ مبلغ، اندازہ، طاقت، قوت، حرمت، وقار، غنی، دستانی برزی بہر ءُ اے دگہ۔ دو کہولانی یکجا بوگ نوں چہ حاجتانی پدا گوستگ ءُ المی بہرے زانگ بیت۔ ہمے کہولانی یکجائی ءَ ٹک ءُ کٹم جوڑ بوتگ انت۔ بلے یکجائی ءَ پد ہوں ہمے کہول ءِ ٹک ءُ کٹماں وتی لبز امبار یلہ نہ داتگ، بلکیں ہرکس وتی ہما لبزاں کارمرز کنت، ہمے لبزانی بزانت ءُ توارانی پدا مرچی گالوار ءُ ڈائلیکٹس جوڑ بوتگ انت۔ نوں مزن گشادیں زبان ہما گوشگ بنت کہ آئی گالوار باز انت۔ بازیں لیکہ دار اے ہیال ءِ منوگر انت کہ اگاں یک زبانے ءَ یکیں لبز ءِ جتاہیں بزانت بہ بنت، گڑا اے ہما زبان ءِ لک دامنی انت۔ ایشی ءِ بزانت ہمیش انت کہ ہما زبان ءِ گورا انچو لبز نیست کہ ہر چیزے ءَ یا کہ کارے ءَ پہ جتا جتائیں لبزاں کارمرز بہ کنت، بلے اے لیکہ ءِ منوگر نیاں۔ بلکیں اے چیز ءَ را ہما زبان ءِ پراہ دامنی ءُ شاہگانی سرپد باں۔ اے لیکہ ءِ پدرائی ءَ ہمے گوشگ بس انت کہ اگاں یک زبانے ءَ یکیں لبز ءِ جتاہیں بزانت بہ بنت، گڑا ہما بزانتانی جتاہیں لبز ہم بیت کہ ہما زبان ءِ بہر انت ءُ ہما زبان ءِ لبز امبار ءَ گیشی کار انت۔ آ اے چیز ءَ ہم نہ چاراں کہ ہما زبان پہ یک چیزے ءَ چنچو نام ءُ یک کارے ءَ پہ چنچو جتاہیں لبز ساچگ بوتگ۔ ہما لبزانی جتاہیں رنگ ءُ درشان، آوانی لبزی ءُ کاری بزانتانی ہم دگہ نپ ءُ سیتے است۔ گوں ہما لبزاں کہ زبان ءَ بندوک انت، آ چون انت؟ چو کہ عربی ءِ یک لبزے رجع انت۔ ایشی ءِ بزانت نمدی ءِ پسو، ہور ءَ پد، پدا ہور بوگ، نپ، بہاری سبزگ، اپسی لڈ، سیلاب زدیں دمگ، کوپگ ءِ جہلی بار ءُ جکسگ۔ اے دراہیں لبزانی تہا رجع ءِ یک ہما لبزی بزانت بزاں دوبر یا کہ واتری ءِ ہم بزانت ہوار انت۔ زبان ءِ اے دیمرئی کدی سرجم بوتگ؟ اے پہکی ءَ گوشگ نہ بیت، بلے ایشی ردوم گرگ وت زبان ءِ کرد ءُ باوستے است انت۔ ادا دگہ مردمے ءِ دست ہواری نیست۔ چریشی ءَ زانگ بیت کہ زندمان ءِ بندات ءَ بگر داں مرچیگیں سائنسی دور ءُ باریگ ءَ زبان چو مردمے ءِ ردوم ءَ وت رستگ ءُ ردومی زرتگ۔ ہر ہما زبان ءِ آئی ءِ لبز امبار گوں بازیں بزانتانی ہواری ءَ گالبند ءُ بتلانی بلاہیں لڑے آئی ءَ را گون انت۔ بنی آدم ءِ زبان آئی حاجتانی پژدر ءَ وت ردوم گپتگ ءُ آئی ءِ یکجائی ءَ ردوم زرتگ۔ چو گوشگ رد نہ بیت کہ داں وہدے زبان ءِ ردوم ءُ پراہدامنی نہ بیت، بنی آدم ءِ راجمانی زند ہم وشدلیں بامے ءَ سر بوت نہ کنت۔ زبان ءِ ارزشت۔ اے گپ راست انت کہ انسان ءَ را وہدے وتی راجدپتر ءِ جہل ءُ برزیانی سماہی مہ بیت، آئی ءَ را وتی زبان ءِ بابت ءَ پگر ءِ موہ نہ رسیت۔ بزاں آئی ءَ را زبان ءِ ارزشت ءُ حاجت ءِ بابت ءَ ہچی سما نہ بیت۔ بلے وہد دائم یک وڑ نہ بیت۔ بنی آدم ءَ وت زبان ءِ ارزشت پہمتگ۔ زبان ءِ گپ ءُ رپ ءَ چہ در زبان ءِ رہبند ءُ نبشتہی رنگ ءُ بیان ءِ آرگ ءَ ہما زبان زانت ءُ شاہ پگرانی کہ نیکراہی حساب ءَ پیغمبر گوشگ بنت، آہانی جہد دیم ءَ اتکگ انت۔ زبان ءَ را نبشتہی رہبند رستگ۔ ایشی مستریں درور ہما بے درور ءُ بے مٹیں آزمانی نیکراہی کتاب انت۔ ہر ہما آزمانی نیکراہی کتاب ءُ یکجا کرتگیں نکان بے عیبیں رہبنداں جوڑ کنگ بوتگ انت کہ مرچیگیں دور ءِ انسان کہ ماہ ءُ استالاں سر انت، بلے آوانی کد ءَ چیزے پلگارتی نہ کتگ۔ آ ڈولیں ہچ رنگیں نکانے ہوں اڑداتی نہ کرتگ۔ آزمانی نیکراہی دراہیں کتاب بنی آدم ءِ زندمان ءِ سرجمیں دروشمے سہرا کنگ ءَ بس انت، بلکہ چوش بگوش کہ آوانی زندمان ءِ رہبندانی جوڑ کنگ ءَ ہما زبان زانت، لچہ کار، ادیب، نیکراہی زانتکار، ہما کتاب کہ رد ءُ بند داتگ انت، آوانی زانشی ارزشت یکشلا برجاہ انت ءُ آئی تہا ہچ رنگیں کمی یے داں مرچی ءَ پولگ نہ بوتگ، بلکیں زبانانی بنشت ہم ہما نیکراہی نکان گوشگ بنت۔ پدا یک دورے انچیں اتکگ ات کہ حاکم ءُ ملکانی دیمپاناں زہم ءِ وڑا ندکاری ءِ ارزشت پہمتگ ات، بلے اے پہمگ چندے مردمانی گورا داں اوشتاتگ ات۔ بزاں ہما شاہزانت ءُ نیکراہی زانتکاراں ابید دگہ کس ءَ زبان ءِ ارزشت نہ زانتگ ات کہ راجے ءِ ردوم ءَ ایشی ءِ ارزشت چی انت، چو کہ 19می کرن ءَ دنیا ءِ ہما زوراکیں حاکم ءُ بادشاہ یا کہ ملکگیراں دری زبانانی وتی کنگ ءَ پہر بستگ، بلکیں تاں روچ ءِ مرچی چشیں باز راج است انت کہ درآمدیں راجانی زبان ءِ منت ءَ زندگ انت۔ زبان ءِ پرمشگ ءِ آسر۔ اے گپ ءَ گوں درست تپاک کناں کہ دنیا ءِ راجدپتراں اے ہبر دست نہ کپیت کہ یک باج بریں راجے ءَ وتی زبان ءَ را ہما باج برتگیں راج ءِ سرا پہ زور مشتگ۔ اگاں چوش بوتیں، داں براعظم ایشیا ءِ، ہاس وسطی ایشیا ءِ و برصغیر ءَ پارسی ءَ ابید دگہ زبانے ءَ گپ کنوک نہ بوتگ ات، پرچہ کہ اے دراہیں ہند و دمگ بندات ءَ ایرانی حاکمی ءِ دست چیری ءَ بوتگ انت و اچ ایشاں پد مغل و اوگاناں پد انگریزانی باری اے ہندانی سرا حاکمی ءَ اتکگ۔ مغل یا ایدگہ پارسی گپ جنوکیں حاکمانی درباری زبان دراہیں باریگاں پارسی بوتگ، بلے آہاں ہما باج برتگیں راج ءِ زبان ءِ پدا پندل سازی نہ کتگ و آوانی زبان ہچبر ایر نہ جتگ۔ آ چہ ہندی زبان ءَ نابلد بوتگ انت، پمیشکا آہاں وتی جند ءِ پارسی زبان کارمرز کرتگ۔ آ دگہ ہبرے کہ ہما ہند ءِ مردماں وتی دور ءِ حاکمانی زبان وتی حاجتانی پدا ہیل برتگ ات۔ آ حاجت و لوٹ توری مادی بہ بنت یا غیر مادی۔ چد و مستریں درور نیکراہی حساب ءَ شون دئیگ بوت کنت کہ اسلامی دور ءِ باجبریاں گوں زباناں چہ رنگیں کرد سازگ بوتگ۔ اگاں زبان یک نیکراہ و راجے ءِ بنشت بوتیں، گڑا رسول کریم صلی اللہ علیہ وسلم ءَ الم ءَ مردم اے سکین ءَ داتگ ات کہ ایوکا عربی زبان اسلام ءَ و راجانی بنشت انت و چریشی ءَ دور روگ گوں اسلام ءَ دور روگ انت، پرچا کہ قرآن کریم ہم عربی زبان ءَ انت۔ پمیشکا دراہیں مسلمان تریں کجام ہم راجے بہ بیت، وتی زبان ءَ یل بہ کن انت و تہنا عربی ہیل بہ کن انت۔ بلے رسول کریم ءَ ایشی ءِ جاہ ءَ کہ عربی زبان ءَ را دگہ راجانی سرا بگوشی، آئی ءَ عرباناں گوشت کہ آ اے دگہ راجانی زباناں در بہ برنت۔ پمیشکا دراہیں اسلامی ملکاں تہنا عربستان ءَ یلہ کن کہ وت عربی ءَ گپ کناں، وتی دراہیں راجے عربی ءَ ہیلداری کرتگ، بلے اے دگہ ملکاں چوش نہ انت۔ وہدے یورپی حاکم و باجبراں کہ سرجمیں دنیا ءِ سرا ارشکاری کرت، اشاناں وتی مذہب ہم گون ات۔ پمیشکا مردم چریشاں داں مرچی ءَ دلگران و نہ وش انت۔ یورپی حاکماں وتی سیاسی باجوری ءِ ہواری ءَ وتی مذہب ہم روبرکتی راجانی سرا مشتگ ات و پرے کار ءَ ہرچی کہ آوانی دست ءَ بوت، اشاں کرت۔ ایشی مستریں درور پرتگالی ارشکار اتنت۔ اشانی بے سوبی ءِ بنزہ ہمیش ات۔ انگریزاں پرتگالی حاکمانی اے ردی پہمتگ ات، پمیشکا آیاں وتی کرد اے تک ءَ گہتر کنگ ءِ جہد ءَ حدے ءَ سوبین ہم بوتنت، بلے سد بژن کہ انگت لہتے زوراکیں حاکم ہما پرتگالی حاکمانی وڑا وتی زبان ءِ پرمشگ ءِ پراموش بوگ ءِ جہداں دومی راجانی زبان ءِ گاری ءِ پدان انت کہ باید ڈوبارگ بہ بنت۔ انچیں بے سر و بنیں لیکہانی حاکم و زوراک وتی مہلوک ءِ ستک و باور ءَ انچوش کنگ ءَ انت کہ ہر ہما ایردستیں راج وتی و وتی زبان ءِ پہازی ءَ لانک بستگ و جہدانی پڑاں اوشتوک انت۔ مرچی ہمک راج ءَ وتی زبان ءَ گپ جنوک و وتی زمین ءِ اکبری ءِ بود ودی کرتگ۔ آ وتی زبان ءِ زندگ دارگ ءَ ہر وڑیں گامگیجاں ساڑی انت۔ ہمے گپ ءِ زانگ ءَ کہ بنی آدم ءِ زند ءَ زبان ءِ چتوریں ارزشت و بستارے است، آ پریشی ءِ ردوم و بنز ءِ شوہازی ءَ لانک بستگ انت۔ اشاں مارتگ کہ باندا چو مہ بیت کہ ہر کس ہبکہ و حیران بہ بیت کہ چون و چتور آوانی زبان گار بوت۔ ہمے راستی ءِ پژدر ءَ کہ ایشی ءِ آسر چون بیت، پمیشکا نوں زبان ءِ ہما ریشگ کہ چہ راستی ءِ پہنات ءَ مانگیش کنگ بوتگ انت، آوانی دوار چاری بندات بوتگ و اے ہبر ءَ کس انکاری ہم مہ بیت کہ وت ساچیں جیڑگانی گیشوار چنچو کرن انت کہ زبان ءَ بندوک انت، آ پہ زور مشگ بوتگ انت، نوں آ درگور کنگ بہ بنت۔ ہمے بے وسیں راجاں چہ یک راجے بلوچ و آئی ءِ زبان بلوچی انت کہ بے سر و پادیں ابرم و پگری لیکہ ءَ دریں تہاریانی کورچات ءَ دور دئیگ بوتگ۔ اگاں اے وت ساچیں سیاہی ءِ شار دور کنگ بہ بیت، گڑا بلوچی زبان ءِ بابت ءَ انچیں اجکہی راستی یے سارا بیت کہ ایشی ءِ گندگ ءُ اشکنگ ءَ مزن مزنیں زبان زانت اوں ہبکہ بنت۔ بلوچی زبان ءِ آب۔ بلوچی زبان ءِ آب انوگیں دور ءِ دراہیں زندگیں زبانانی آباں چہ کمتر انت، بلے پارسی ءِ آب چہ بلوچی ءَ ہم کمتر انت۔ بزاں ایشی ءِ آب 23 انت ءُ بلوچی ءِ 25 انت۔ بلے پارسی ءَ ہمزہ ءَ را آبے شمار کنگ نہ بیت ءُ بلوچی ءَ آبے ءِ دروشم ءَ کاربندگ بیت۔ دومی ادا مزنیں یا، یا یائے مجہول انت، ایوکا یا پریشی ءَ کارگرگ بیت۔ پارسی ءِ کتاباں چوشیں لبز سک باز انت کہ اودا ثے، ہے، ذال، ثواد، ضواد، ثوے، ذوے، عین، قاپ ءِ آب کارمرز بنت، بلے اے دراہیں آب پارسی نہ انت، بلکیں عربی انت۔ ایوکا قاپ ءِ آب کہ چہ ترکی ءَ زورگ بوتگ، پارسی ءَ کارگرگ بیت۔ رومن نبشتہی زبانانی آب ہم کم انت، بلے آ وتی لوٹانی پدا وتی دگہ لہتے نشان یا کہ آباں گوں دگہ آبے ءِ گیشی ءَ جتاہیں تواراں کارمرز کن انت، چو کہ انگریزی ءَ SH یا CH انت۔ اگاں رومن زدیں ترک زبان ءِ ہما رومن نبشتہی آباں چہ نشان جتیں آب در کنگ بہ بنت، گڑا پرائی ءَ ایوکا 23 آب مانیت، پرچا کہ آدگہ ششیں آب چمی 23یں آباں چہ زورگ بوتگ انت۔ بس اشانی جہلی ءُ برزی ءِ ٹک ءُ نشان جنگ ءُ دگہ آب جوڑ کنگ بوتگ انت، چو کہ I، U، O، S، G، C ءَ را اے نشان پر کنگ بوتگ انت ءُ ہمے وڑیں آب جوڑ کنگ بوتگ انت۔ اگاں ہمے کار رہبند عربی نبشتہی آباں گوں بہ بیت، داں اجکہی رنگے ءَ آئی آباں کمی کئیت انت۔ عربی نبشتہی آب گیشتر بہرانی تہا انت۔ ہمک بہر ءَ دو یا چد ءُ گیش آب است انت۔ ہما بہر ءِ آبانی ساچ ءُ رنگ ہما یکیں آبی دروشم ءَ بیت۔ جتاہی ایوکا ٹک ءُ نشانانی بیت۔ پہ درور، بے ءِ بارگ ءِ بنی رنگ بے انت، ہمیشی ءَ را ٹک ءُ نشان پر کنگ ءَ جتاہیں توار گیشوار کنگ بنت، چو کہ بے، پے، ٹے، تے، سے۔ اگاں ہمے بہرگ ءِ دراہیں آبانی یکے مارگ بہ بیت، داں ایوکا 15 آب پہ بلوچی ءَ مانیت۔ بلوچی ءِ دراہیں آب اش انت: الپ، بے، پے، تے، ٹے، جیم، چے، دال، ڈال، رے، ڈے، زے، ژے، سین، شین، کاپ، گاپ، لام، میم، نون، وا، اے، ہمزہ، یا ءُ یا۔ اے ہبر بلکیں ہبکہ نہ کنت کہ پہلوی زبان ءِ آب ایوکا 16 انت، بلے مستریں تاوان اش انت کہ ایشی ءِ جوان آب کم انت ءُ گیشتر عربی نبشتہی آبانی وڑا انت۔ تہنا سرینوک بزاں ہراب جنگ ءُ آوانی وڑا وانگ بنت، چو کہ پہلوی ءِ لبز 61 نم، 6 پلس 1 بزاں نم انت۔ ہمے وڑا بند، ہور ءُ بزاں بے پلس نون پلس دال ءِ یکجاہیں لبز بزاں۔ عربی ءِ وڑا اوئی ءَ را زبر ءُ زیر پر نیست۔ دومی مستریں تاوان اش انت کہ پہلوی ءِ یک آبے دو، سے ءُ باز براں چار جتائیں توارانی نمائندگی کننت، چو کہ لام ءُ رے انت۔ اے یکے دومی ءِ جاگیری ءَ کننت، چو کہ لبز رجن ءُ لجن دوئیں وڑا وانگ ءُ نبشتہ بنت۔ ءُ اوستائی زبان ءِ تہنا کشاب بزاں واول 14 انت۔ دومی ایشی ءِ جوان آب 35 انت، سرجما 49 آب انت۔ مسعودی ءِ وڑیں زانتکار ءُ دپتر نویساں اے زبان ءِ آب داں 60 ءَ برز گوشتگ انت۔ بلوچی زبان ءِ مستریں سپت اش انت کہ اے چہ چاوشیں، وتساچیں، بے بنیں توسیپ ءَ چہ پلگار انت۔ ہمے سپت پارسی زبان ءَ ہم است انت۔ پرچا کہ بلوچی زبان ءَ خے، غین، قاپ، حین وڑیں گرانیں ءُ درآمدیں توار نیست انت۔ بلوچی ءِ درائیں توار آئی لنٹ ءُ ہارونکاں چہ در کاینت، بلے کاپ، گاپ وڑیں توار کہ بدل زرتگیں آب انت، آ ہم بلوچی ءَ ہوار انت۔ ہمے سبب انت کہ بلوچی چہ بندات ءَ گران نہ بوتگ۔ اسلام ءِ آیگ ءَ پد عربی ءُ پارسی دپترزانتاں بلوچ راج ءُ آئی زبان ءُ دپتر ءِ سرا باز پولکاری کرتگ ءُ ایشاں پد انگریزانی برصغیر ءَ آیگ ءَ پد یورپی پولکارانی اے پڑاں پولکاری وت ہبکہی گپے، بلے اے ہبر منگی انت کہ آوانی کار لائق ستا بوتگ انت۔ پاکستان ءِ جوڑ کنگ ءَ پد ہمے ملک ءِ بازیں زانتکاراں اے پڑ ءَ شاہسواری کرتگ ات۔ عجب اش انت کہ شاہسواراں چہ گیشتر وت بلوچ نہ انت۔ چرے پولکاراں کہ پولکاری ءَ گلائیش انت، یکے ہم بلوچی ہبر نہ کنت ءُ نیکہ بلوچی نبشتہ کرت کنت۔ چریشاں گیشترا 10 ءُ 10 بلکیں چد ءُ گیش سال بلوچستان ءَ گوازینتگ۔ مرچی ہمے مردم وتارا بلوچی ءِ زانتکار گوشاں۔ اشانی درائیں زانتکاری اش کرتگیں گپ انت کہ دیر ءُ زیر اے پاشک بنت۔ پمیشکا لہتے گپ کہ اژدری انت، آیاں ادا نبشتہ کناں، بلے پیسرا بلوچ ءِ بابت ءَ چیزے گپ کنگ لوٹاں۔ بلوچ۔ لبز بلوچ ءِ سرا روبرکتی ءُ رودرتکی دراہیں پولکاراں پٹ ءُ پول کرتگ ءُ گمان درستاں اشی ءِ لبزی یکوئی ءُ تواری حساب دادا وتی زانت ءُ بودشت ءُ رجانکاری ءِ پدا اشی بزانت بیان کرتگ۔ پہ درور، لہتے مردماں ایشرا بابلی، بلیسو یا کہ بلہوس گوشتگ ءُ چیزیا بلوث۔ بلہوس، بہلہوس، بہلوس ءَ را بلوچ گوشگ تہنا کم ہیالی ءُ ہمے کم ہیالی ءِ سبب ءَ اے زانتکاراں بلوچ ءَ را عرب کنگ ءِ جہد کتگ۔ اے بابت ءَ آؤکیں تاکدیماں تران بیت۔ بلوث ءِ لبز وت چہ بلوچ ءَ زرتگیں لبزے ءُ ہمیشی ءِ دوبر بلوچ کنگ چونیں زوراکی یے؟ عربی ءَ چی ءِ توار نیست انت ءُ ہما لبز کہ اوداں اے آبا بیت، عرب آئی ءَ صاد، شین یا ثے ءَ بدل کنت، چو کہ چین ءَ دارچینی، چک شاہی، چک، چائے، کراچی، چرچل ءِ لبزاں عرب ثین، دارثین، ثک، کراتشی ءُ تشرشل نبشتہ کنت۔ دگہ یک واجکارے ءَ بلوچ ءِ لبز ءَ را سنسکرت ءِ بل ءُ اوچہ ءَ بزاں مزن زوراک نبشتگ۔ دگہ یک واجکارے ءَ ایشی ءَ را بلو اوچ بزاں بلاہیں اشتر نبشتگ۔ عجب ایش انت کہ اے دراہیں واجکاراں بلوچی دپتر، لبزانک، دود ءُ دودمان ءُ اے راج ءِ اے دگہ چیزانی سرپدی نیست ءُ آیاں اے دراہیں چیز یلہ داتگ ءُ تہنا ہمے لبز ءِ سر ءُ رندی ءَ ایشی ءِ ہمتواری لبزانی شوہازی کتگ۔ اگاں تہنا لبز بلوچ ءَ را دنیا ءِ اے دگہ راجاں گوں نزیک کنگ کہ بلوچ نہ انت، مول انت، گڑا چوشیں لبزانی پتار انت، چونکہ بنگلہ دیشی زبان ءَ بہلوچہ ہم شر انت، پارسی ءَ بہرلوس، فرانسیسی ءَ بالیوس، پولیٹیکل سروک بوتگ۔ انگریزانی بالس، بدخشان لال یا کہ بالسٹر، گونڈیں ستون، یا کہ پارسی ءَ بالوس یا بالوش، بزاں کافو مغشوش یا بالیوس، بزاں کندہار ءِ کوہنیں نام بلوس، بزاں چرب زبان ءُ اے دگہ بازیں لبزے ہست انت۔ اے وڑیں سداں لبز آریائی ءُ اے دگہ زباناں رسیت۔ گڑا اے دراہیں لبز چہ بلوچ ءَ جوڑ بوتگ انت یا کہ چہ بلوچ چہ ہمے لبزاں زورگ بوتگ؟ باور نہ بیت کہ یک پولکاریں مردے ءَ را ہمے لبز ءِ بلوچی زبان ءَ شوہازی ءِ ہاٹیگ نہ بوتگ۔ ایشاں مدام اے لبز ءِ شوہازی ءُ بنجل دری زبانانی لبز بلد جوڑ کتگ۔ دگہ یک واجکارے ءَ ہمے لبز ءِ ہمتواری ءِ پدا اے بری عبرانی زبان ءِ لبزے پہ بلوچی ءَ گچین کرتگ ءُ عبرانی زبان ءَ ایشی ءَ را اے رنگ ءَ نبشتگ۔ دیمترا آ عبرانی زبان ءِ آبانی نشون ءَ دنت کہ عبرانی آب ڈی عربی ءِ صواد ءَ ہمسنگ انت۔ ادا اے ہبر باوری نہ انت، پرچا کہ عربی ءِ صواد ءِ ہمسنگیں لبز عبرانی ءِ وائی انت ءُ عبرانی ءِ ڈی عبرانی سین ءِ ہمسنگ گوشگ بیت۔ ہاں، چو بوت کنت کہ ہمے لبز عربی ءِ ثے ءَ پہ جوان بیت، یا کہ آ واجکار ءَ چہ وت ءَ عبرانی ءِ ڈی سین ءَ را عربی ءِ صواد ءَ گوں ہمسنگ جوان لیکتگ۔ ہمے کہ عبرانی ءَ بلوچ گوشگ بوتگ، ایشی آب جتا انت۔ عبرانی ءَ بے، لام، وا، چے چوش نبشتہ انت۔ بلوس یا کہ بلوس بہ بیت، بلے آ واجکار ءَ اے لبز چوش نبشتگ۔ چد ءُ گیشتر ما گوشت نہ کناں، پرچا کہ بوت کنت کہ وشنویس یا کتابت کنوک ءَ اے ردی کتگ ءُ اے لبز ءِ آب رد نویسگ بوتگ۔ بلے چوشیں جیڑگانی گیشگواری ءَ باید چار ءُ بچار الم بہ بیت، پرچا کہ ہمے سے ءُ چاریں آبانی پدا دراہیں کار شر ءُ شر بوت کن انت۔ دیمترا ہمے نبشتانک ءَ واجہ ءَ بلوچ ءَ را عبرانی لبز دگہ رنگے ءَ بزاں اے حساب ءَ نبشتہ کتگ ءُ ایشی ءِ گیشواری ءَ اے رنگ ءَ کنت کہ بے لام سواد، بے لام ہے ہمسنگت۔ بلے عبرانی ءِ نبشتگیں لبز ءِ چار آب انت ءُ ایشی ءِ گیشوار ءِ آب بے لام سواد یا کہ بے لام ہے ہے کہ سے آب انت۔ دیمترا مہتریں سلیمان یک صحیفہ ءَ را چہ عبرانی نبشتہی رہبند ءَ نبشتہ کنت، بلے انچو ہراب نبشتہ کنگ بوتگ کہ وانگ نہ بیت۔ دانکہ لبزے یا کہ نبشتہی رہبندے وانگ بہ بیت، آئی ءَ پہ دلیل کارمرز کنگ وت رد انت۔ بزاں اے ہم ہما تواری حساب ءَ لبز بلوچ ءَ را دگہ درراجی زبانے ءِ لبزے گوشگ بوتگ۔ گیشتر مردماں کہ چہ ہما کتاباں کہ اے لبز ءِ شوہازی کرتگ، چریشاں جوانتر ءُ محکمتریں کتاب برہان کاتہ انت۔ پرچا کہ اے کتاب ءَ فارسی ءِ سکیں کوہنیں لبزانی ہواری ءَ ابید پازند، پہلوی ءُ چیزے اوستائی لبز ہم است انت۔ چریشاں بلوچی ءِ کوہنیں لبز ہم ہوار انت۔ مئے بازیں پولکاراں چہ برہان کاتہ ءَ نپ زرتگ، بلے اے لبز بلد ءِ بزانتاں آ جوانی ءَ پوہ سرپد نہ بوتگ انت، پرچا کہ برہان کاتہ ءِ سرشون پہ لبز بلوچ ءَ وداتگ، بلے ایشی ءِ بزانت رد نبشتگ، چوکہ برہان کاتہ ءَ بلوچ ءِ بزانت تاج خروس، بزاں کروس ءِ بل نبشتگ۔ نوں بیائے ما ہمے برہان کاتہ ءِ چاپ 1314 ہجری شمسی ءِ تاکدیم 417 ءَ پچ کنیں ءُ ہمے لبز بلوچ ءِ بزانت ءَ دوبر چاریں کہ اودا چے نبشتگ۔ ادا من برہان کاتہ ءِ جند ءِ لبزاں نبشتہ کناں۔ شما بگندیت۔ گیشواری ءَ جتا نبیساں۔ مئے و مستریں ناتپاکی گوں برہان کاتہ ءِ سرا ایش انت کہ آئی ءَ بلوچ ءِ دیما بلوچ ءِ بزانت نبشتگ، بلے اے پہل کنگ بوت کنت، پرچا اے دوئیں لبز سرینوکانی سبب ءَ بدل بنت، بلے اشانی سربری دروشم یک انت۔ عربی نبشتہی رہبند ءَ زبر ءُ زیر لبزے ءَ را دگہ بزانتاں بارت کنت۔ پمشکا داں ہما لبز ءِ راستی ءُ پہکی زانگ مہ بیت، آ رد نبیسگ ءُ وانگ بیت۔ اگاں یک لبزے ءِ پہکی ءَ کسے نابلد بہ بیت ءُ انگت آئی ءَ را تچک ءَ گوں ردیں بزانتاں لبز بلدی ءَ بیاریت، گڑا دیم سیاہی ءَ ابید دگہ چے بیت؟ ہمے یک دروشمی ءَ برہان کاتہ ءِ ندکار محمد حسین بن خلف تبریزی ءَ را رد داتگ ءُ آئی ءَ بلوچ ءَ را ہم بلوچ ءِ بزانت زرتگ، پرچا کہ اے بے سرینوکاں ہر دو بلوچ نبشتہ انت۔ بلوچ راج ءِ بزانت ءَ ابید ہما دومی بزانت کہ برہان کاتہ ءَ داتگ انت، آ راست ءُ پہک انت، پرچا کہ اے لبز بلوچ وت بلوچی زبان ءِ کوہنیں لبزے کہ ایشی ءِ راستیں توار بلوچ انت کہ آئی ءَ را پارس بلوچ گوش انت۔ بلوچی زبان ءَ داں مرچی ایشی ءَ را بلوچ گوش انت۔ ایشی ءِ بزانت ہمیش انت کہ ادا بلوچ ءِ بزانت راست انت، بلے بلوچ راج ءِ بزانتاں زورگ رد انت۔ بلے تبریزی ءَ ہمے لبز سرینوکانی گیشواری کنان ءَ وتی بے زانتی پدر کرتگ، بلے برہان کاتہ یک لبز بلدے ءِ جہت ءَ جوانیں کتابے۔ اگاں اردو لبز بلد ءِ جوڑ کنگ ءَ دل ءِ گیشواری ءَ سرینوک جنگ ءَ پد ہم ایشی ءِ دیما دل ءِ بزانت دیگ بہ بیت، گڑا اے گپ پرے ہاترا منگ بہ بیت کہ لبز بلد ءَ ہمے وڑ نبشتہ انت۔ ہمے وڑا برہان قاطع ءِ تاکدیم 962 ءَ کوچ ءُ بلوچ ءِ لبز ءَ بچارت۔ برہان قاطع ءِ ندکار ءَ ادا پدا ہما تواری حساب ءَ ہما ردی کرتگ، بلے ادا بزانتی راست داتگ، پرچا کہ ادا لبز کوچ ءِ ہمراہی ءَ آئی ءِ بزانت دیگ بوتگ۔ کوچ ءِ بابت ءَ چیزے گپ دیمتری تاکدیم ءَ نبشتہ کناں۔ بلوچ راج ءِ بابت ءَ انچو گمان بندیاں پد ہم یک جوانیں آسرے شوہاز نہ بوتگ۔ اگاں برزی گمانی ناماں چہ یک نامے پہ بلوچ راج ءَ لیکگ بیت، گڑا آ نام جوان ءُ پہکیں نامے منگ بوت کنت، یا کہ آ نام ءَ پد دگہ گمان ءُ بے تاہیری نہ مانیت۔ اے دراہیں لبز وت دو لبزانی یکجاہیں بزانت انت۔ اے درست یک مردمے ءِ نام انت۔ ہمے گمانانی تہا دگہ یک گمانے ہوار بکناں ءُ بگوشاں کہ بلوچ راج ءِ بن پیرک ءِ نام وت بلوچ بوتگ۔ پرے گپ ءَ کئے بد بارت ءُ منا بد رد کن؟ اے نام داں روچ مرچی بلوچانی تہا زورگ بی۔ بلوچی کوہنیں ناماں چہ یکے بلوچستان ءِ ہما بامرد کہ انگریزانی گڈی حاکمی ءِ دور ءَ مکران ءِ جنگ گوک پروش ءَ شہید میر بلوچ خان نوشیروانی ءَ زرتگ۔ دومی اے لبز ءِ بزانت ءَ پہ اے گوشگ بس انت کہ اے لبز اصل ءَ ابلوچ بوتگ کہ ایشی ءِ باز کارمرزی ءَ ءُ لس مہلوک ءِ نام گپتی ءُ بازیں گالوارانی مانجنی ءَ گیشتر ایرانی گپ کنوکانی سوب ءَ بلوچ بوتگ۔ بلوچی زبان ءَ اے رنگیں باز لبز است انت کہ وتی کوہنی ءِ سوب ءَ دگہ زباناں گوں گون کپتگ انت ءُ پارسی ءَ اشانی بدل لبز ہم است انت، چوکہ بلوچی ءِ اشتر، اسپر، آبریشم، اسپیت، اشتاپ، پارسی، شتر، سپر، بریشم، سپید، شتاب جوڑ بوتگ انت۔ ہمے وڑا بلوچ ءِ لبز ہم ایرانیاں بلوچ ءِ وڑا گوشگ بنا کرتگ انت۔ ءُ ہمے لبز کروجاں، کروجاں مرچی بس بلوچ بنتگ۔ کوہنیں پارسی ءِ گیشتر کتاباں ہمے لبز ہمے دروشم ءَ کارمرز بوتگ، پمیشکا بلوچاں ہم ہمے لبز ہمے توار ءَ گوں زرتگ۔ یک دگہ تہلیں راستی یے بلوچی ءِ لبز ءَ بندوک انت کہ ایشی ءِ بابت ءَ دیمترا تران بیت۔ اے ہم بوت کنت کہ ابلوچ ہما لبز انت کہ ایشی ءِ بابت ءَ انچو پولکاری بوگ ءَ انت۔ دومی جست اش انت کہ اگاں ہمے لبز بزاں ابلوچ اصل ءَ بلوچ انت، گڑا ایشی ءِ بزانت چی انت؟ اے المی نہ انت کہ ہر نام ءِ یک بزانتے بہ بیت، بلے یک بزانتے و بیت۔ بیا ایشی ءِ بزانت شوہازی ءِ جہد کنیں ءُ چاریں۔ ساری ءَ بیا ءَ ہما برہان قاطع ءِ تاکدیمانی پولگ ءَ کنیں کہ اودا ایشی ءِ چہ وڑیں بزانتے داتگ۔ اے لبز تاکدیم 75 ءَ گوں اے بزانت ءَ نبشتہ انت۔ البلوچ، بروزن مہلوج، قند سفید، ابلوچ گویند، بازی، شکر، سفید و قند، سودا، یعنی ابلوچ ہم درست انت۔ فرہنگ حمیدی، چاپ تہران، سال 1243 خورشید ءَ اے لبز تاکدیم 39 آ بلوچ و آ بلوچ نبشتگ و ہمے بزانتاں اے لبز دئیگ بوتگ۔ منی نزا اے لبز گیشتر نزیک تر انت۔ ایشی ءِ ایدگہ بزانتیں لبزانی نام داں مرچیا بلوچانی تہا زورگ بنت، چو کہ شکر، نبات، بلوچ نام انت۔ پمیشکا اے گپ پہک انت کہ بلوچانی بن پیرک ءِ نام اصلا بلوچ یا کہ ابلوچ بوتگ۔ اے بابت ءَ دگہ چیزے گپ است انت کہ ہمے لبز ءِ بابت ءَ المی انت۔ یک مردمے ہرچنت وانندہ بہ بی، دانکہ آ چہ وانینگی زانت، بزاں علم تدریس یا ٹیچنگ، درشانداب یا ڈکشن، القاء کلام، القاء الکلام، لبزانت، فن الالفاظ یا علم اللغات، لیکسیکولوجی، ایشاں زانتکار مہ بی، آ لبزانی جوانی ءَ گوشگ و تواراں چہ سرپد نہ بیت و آ ردی کرت کنت۔ گیشتر ہما لبزانی سرا کہ آوانی بابت ءَ پیسرا چہ گمانی است انت۔ بلوچ راج چونی ءَ بندات ءَ ایرانی راج ءِ ہمراہ بوتگ، بلے ایرانی راج ءَ ہچبر بلوچی زبان ءِ سامان نہ رپتگ۔ ایشی مستریں درور اش انت کہ ہزاراں سالاں یکجائی ءَ پد ہم ادا مرچی ءَ بلوچ ءِ لبز ءَ جوان گوشت نہ کننت و ایشی ءَ دائما بلوچ یا بلوچ گوشنت۔ ہمے حال اوگانانی انت۔ اشاں پد ہندوستان و پاکستان ءِ باری کیت انت۔ اے ہبر ارمانی و کہت انت کہ پاک و ہند ءِ مردم داں مرچیا اے لبز ءَ جوان گوشت نہ کننت۔ پاکستان ءِ نندوکیں اردو گوشوک ءُ پنجابی دائم اے لبز ءَ بلوچ یا کہ بلوچ یا بلوچ گوشنت کہ ردیں۔ اے لبز ءِ اصل توار بلوچ، بزاں ایشی ءِ اولی آب بے انت کہ زبری پر انت، سیمی آب واو انت، مجہول انت ءُ چارمی آب چے ساکن۔ بلے ایشی دومی آب لام ءَ را بلوچی سرینوکے پر انت۔ ایشی ءِ سرا زبر، زیر، پیش پر نیست۔ اگاں زبر پر بوتیں، لو بوتگ ات ءُ پیش بوتیں، گڑا لو بوتگ ات۔ ہمے وڑا تہنا واو مجہول بوتیں، گڑا لو اردو ءِ کو ہم سنگت۔ لو۔ بلے اے چہ چاریں آباں جتا انت ءُ اے بلوچی ءِ ہاسیں سرینوکی نشان انت۔ اے نشان ءِ توار انگریزی ءِ وڑا انت، انچو کہ اودا سوپ ءِ لبز ءَ OU ہوار انت، بلے اے سوپ ءِ ڈبل او ءِ وڑا نہ انت۔ اردو ءَ ایشی ءِ توار لو پلس او انت، بلے شرط اش انت کہ لو زوت ءُ او ایشی ءِ ہواری ءَ وانگی انت۔ ایشی ءِ رومن اے رنگ ءَ بزاں بلوچ بیت۔ ایشی ءَ را رومن ءَ بلوچ، بلوچ ءُ بلوچ نبشتہ ءُ وانگ رد انت۔ ہمے وڑا بی ءَ پد اے ءِ جاہ ءَ ای ءِ نبشتہ ہم رد انت۔ اوستائی زبان ءَ اے لبز جوان نبشتہ بوتگ، بلے اوستائی نبشتائی رہبند ءَ لام ءِ آب نیست انت ءُ لام ءِ بدل ءَ چوش اے نشان کارمرز کنگ بیت۔ اگاں جاہے اوستا ءَ لام ءِ توار در کیت، گڑا اودا رے ءِ آب آئی جاہ ءَ کارمرز کنگ بیت۔ ہمے حال پہلوی ئیگ انت۔ ہمے وڑا رے ءِ آبی دروشم انوگیں عربی نبشتہی رہبند ءِ رے ءُ لام ءِ دوئینانی گوما یک انت۔ ہمے بابت ءَ دگہ یک لبزے ءِ توار ءِ گیشواری ءِ جہد کنیں۔ ہما کہ بلوچ نہ انت، آ مدام یک بلوچے ءَ را بلوچی نبشتہ ءُ توار کن انت کہ سرجم ءَ رد انت۔ ما جوانی ءَ زاناں کہ ہمے سندھی، پنجابی، ہندی، بنگالی زبان ءِ مردم پہ زد بلوچ ءَ را ہم بلوچی گوش انت۔ بلے بلوچی ءِ جیڑہ دگرے۔ بزاں ہمے ملکانی نامانی پشت ءَ یا نسبتی ءَ پر کن انت، چو کہ پنجاب ءَ چہ پنجابی، سندھ ءَ چہ سندھی، بنگال ءَ چہ بنگالی کہ آوانی راج ءِ نام گوشگ بیت۔ ہما زمین ءَ کہ ہما راج نشتگ، آئی نام ہمائی ءِ حساب ءَ بندگ بیت۔ بلے بلوچ ءِ حساب دگہ پیمیں، پرچا کہ بلوچ اے دمگ ءَ کہ جاہمنند انت، آئی ءَ ساری اے ہند ءِ نام بلوچستان نہ بوتگ، بلکیں بلوچ راج ءِ جاہمنندی ءَ پد اے جاہ ءَ را بلوچستان گوشگ بوتگ۔ پمیشکا بلوچ ءَ بلوچی گوشگ سرجم ءَ رد انت، پرچا کہ بلوچی بلوچانی زبان انت۔ اے لبز ءِ رد وانگ ءُ نبشتہ کنگ ءِ مستریں ذمہ وار ہما انگریز اتنت، پرچا کہ بندات ءَ ہمے مشترقین ءَ بلوچ راج ءِ سرا پٹ ءُ پول بندات کرتگ ات۔ بلوچ راج ءِ نام وتی کتاباں رومن ءَ بلوچ، بلوچ، بلوچ نبشتہ کرتگ ات، بلے اے لبز ءَ را بلوچی ہچبر نبشتہ نہ کرتگ۔ اگاں اے بلوچی بوتیں، داں انگریزی ءِ آئی نبشتہ بوتگ ات۔ ہمے انگریز پولکاراں بلوچ ءِ یکے ءَ چہ گیش کنگ ءَ ایشی ءِ گڈی ءَ ای ایس گیش کتگ ءُ بلوچس نبشتگ۔ ہما رہبند کہ اردو ءِ گیں، آ راست انت، پرچا کہ انگریزی ءِ ہر ہما لبزے کہ گڈی ءَ سی ایچ کیت، داں آئی ءَ باز گوشی ءَ ای ایس گیش کنگ بیت، چو کہ بینچز، کوچز، لاچز، میچز ءُ اے دگہ۔ پمیشکا واجہ ڈیمز ءَ وتی کتاب The Popular Poetry of Balochs، The Popular Poetry of Balochis ءَ بلوچی ءِ بازی ءَ را بلوچیز نبشتہ کرتگ، بلے وانوکاں ایشی ءِ گیشتگیں نبشتہی دروشم، گرامیٹیکل فارم ءَ را ہم رد ونتگ ءُ ایشی ءَ را بلوچیز ونتگ۔ ایشی ءِ نبشتہ ہم رد کرتگ کہ آ انگریز ءَ راست نبشتگ۔ وانندگیں مردماں وتی اے ردی ءِ سد نہ بوتگ۔ دری بلوچاں بل، ہما بلوچ کہ وت انگریزی ءِ بلدکاراں، آ ہم اے ردی ءَ کنگ ءَ انت۔ و اے ردی داں مرچی ءَ بوگ ءَ انت و ہمے ردی بلوچ ءِ لبز ءَ را بلوچی نبشتہ کنگ ءِ ذمہ وار انت۔ پمیشکا ہبر پہک کنگی انت کہ اے راج ءِ نام بلوچی انت۔ ایشی ءَ بلوچ، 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 بلوچ نبشتہ و وانگ پہک ءَ پہک رد انت۔ ہمے وڑا اے راج ءِ مردمے ءَ را بلوچی گوشگ ہم رد انت۔ بلوچی اے راج ءِ زبان انت۔ چو بگوش کہ اے راج بلوچ انت، ایشی ءِ زبان بلوچی انت و ایشی ءِ ملک ءِ نام بلوچستان انت۔ History maker Balochi.